ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر. ساغلام ھايات پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئەرشىن ئىدىقۇت. بىز بۇنىڭدىن بۇرۇنقى ساغلام ھايات پروگراممىلىرىمىزدا مۇشۇ نېرۋا سىستېمىسى كېسەللىكلىرى، روھىي كېسەللىكلەر، يۈرەك، ئۆپكە، ئاشقازان كېسەللىكلىرى دېگەندەك، مۇشۇ بەدەننىڭ مۇھىم ئەزالىرىنى بىر قۇر تونۇشتۇرۇپ ئۆتكەنتۇق ۋە ھېلىقى قانداق داۋالانسا بولىدىغانلىقىنى، قانداق ئاسراش توغرىسىدىمۇ سۆزلەشكەنتۇق. بۈگۈنكى بۇ سان پروگراممىمىز بولسا مۇشۇ بەدەندىكى مۇشۇ ھەزىم قىلىش سىستېمىسى توغرىسىدا سۆھبەتلەشمەكچى. بۇنىڭغا ئۇيغۇر تېبابىتى تەتقىقات ۋەقفى رەئىسى پروفېسسور مۇتەللىپ ئەلى ھاجى ئەمچى ئەپەندىمنى پروگرامما تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇئەلەيكۇم، ئۇستاز. ئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. قىممەتلىك ۋاقىتلارنى چىقىرىپ قاتنىشىپ بەردىلەر. رەھمەت ئېيتىمىز. رەھمەت، سىزگىمۇ رەھمەت ئېيتىمىز. بۇ ھەزىم قىلىش سىستېمىسى دېگەن ۋاقتىمىزدا، بولۇپمۇ مەن نەچچە كۈن ياقى بۇ توغرىسىدا كۆرۈۋاتىمەن. بۇ ئاساسىي جەھەتتىن شۇ بەدەندىكى مۇشۇ يېگەن نەرسىلەرنى پارچىلاش. ھەم ئاساسىي جەھەتتىن ھەممىسىدەك مۇشۇ توغرىسىدا مەلۇماتنى بەرگەن بولدى توردىكى ئىنسانلارنىڭكى. پارچىلاش، يېگەننى پارچىلاش، ئىچكەننى پارچىلاش، ھەممىنى سىڭدۈرۈشكە، نېمە يېگەن بولسا ئەشەگە ئاپىرىش دېگەندەك ھەر خىل مەلۇماتنى بەرگەن بولدى. بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا نۇرغۇن سىڭدۈرۈش سىستېمىنىڭكى نۇرغۇن يەرلىرى باركەن ئەمدى. ئەڭ مۇھىم يەر دەمدۇق، ئەڭ جىق يەر، قورساقتىكى ئەڭ جىق يەرنى ئىگىلىگەن يەر دەمدۇق. ئەزا دەمدۇق. ئاشۇنداق بىر نېمىسى بار قىلدى، ئالاھىدىلىكى بار قىلدى. مۇشۇ ھەزىم قىلىش سىستېمىسىگە ئىچىگە قايسى ئەزالار كىرىدۇ بەدەندىكى؟ شۇنى بىر بىزگە دەپ بېرەمسىز؟ ئەسسالامۇئەلەيكۇم. ئەلەيكۇم ئەسسالام. ئېكران ئالدىدىكى دوستلارغا ھەممىسىگە ئاللانىڭ سالامى، رەھمىتى بولسۇن. بۇ سوئاللىرى ناھايىتى ياخشى بولدى. بۈگۈنكى ئېلانىمىزدا دېگەندەك، ھەزىم سىستېمىسى مۇشۇ بىز يېگەن يېمەك، ئىچمەكلەرنى ھەزىم قىلىپ، بەدەنگە پايدا قىلىدىغان ياكى بەدەن ئۆزىگە قوبۇل قىلالايدىغان ھالەتكە كەلتۈرۈش ۋەزىپىسىنى ئۈستىگە ئالغان ئەزالار، بىر يۈرۈش ئەزالىرىنى كۆرسىتىدۇ. مەسىلەن، ئۇ ھەزىم قىلىش سىستېمىسى ئېغىزدىن، چىشتىن باشلانسا، چىش، ئۇ چىشنىڭ ئەتراپىدىكى قۇلاق ئاستى بېزى، ئۇنىڭدىن كېيىن تىل ئاستى بېزى قاتارلىق، زاڭاق ئاستى بېزى دېگەن ئۈچ بەزدىن شۇ چايناپ يۇمشاتقان چاغدا ئۇلار سۇيۇقلۇق ئارىلاشتۇرۇپ، يېگەن يېمەكلىكلىرىمىزنى يۇمشىتىپ، ئۇنى بىر تاتلىق بىر نەرسىگە ئايلاندۇرۇپ تۇرۇپ، ئاندىن يۇتۇش سالاھىيىتىگە ئىگە بولغۇچە بولغان ئارىلىقتا شۇ ئېغىزدا باشلانغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن قىزىل ئۆڭگەچ، قىزىل ئۆڭگەچتىن كەلگەندىن كېيىن ئاشقازان، يەنى ئاشقازان كىرىش ئېغىزى، ئاشقازان تېنى دېگەن. ئۇنىڭدىن كېيىن ئاشقازان چىقىش ئېغىزى، ئۇنىڭدىن كېيىن قىزىل 12 بارماق ئۈچەي، ئۇنىڭدىن كېيىن كىچىك ئۈچەي، ئاندىن كېيىن چوڭ ئۈچەي قاتارلىق، ئۇنىڭغا يەنە ئاشقازان ئاستى بېزى، ئۇنىڭدىن كېيىن جىگەر، ئاۋۇ ئۆت سۇيۇقلۇقى قاتارلىق نۇرغۇن سۇيۇقلۇقلارنى قوشاش ئارقىلىق ئۇنى شۇ ئىنسان بەدىنىگە سىڭەلىگۈدەك سالاھىيىتىگە ئىگە بولغۇچە بولغان ئارىلىقنى ھەزىم قىلىش دەيمىز. ھازىر سىزنىڭ سورىغان سوئالدا ئىككى كەلىمە ياكى لۇغەت سۆزلەنگەن بولدى. بىرسى ھەزىم قىلىش، يەنە بىرسى سىڭىش. ئەمدى ھەزىم قىلىش دېگىنىمىز ئاشۇ يېمەكلىكنى مەن يۇقىرىدا دېگەن ئەزالار فىزىكىلىق ھالەتتە مۇنداق يۇغۇرۇپ ياكى ئېلىشتۇرۇپ ياكى ئىتتىرىپ دېگەندەك ھەرىكەتلەر بىلەن، مېخانىك ھەرىكەتلەر بىلەن ئۇنى يۇمشىتىشقا تىرىشىدۇ. يەنە بىرسى خىمىيىلىك ھەزىم بولىدۇ. ئۇنىڭدا ئاشۇ يۇقىرىدا دېگەن ئەزالارنىڭ ھەممىسىدە ھېلىقى سۇيۇقلۇق چىقىرىدىغان، فېرمېنت چىقىرىدىغان، ئاقسىل چىقىرىدىغان بەزلەر بار. ئۇششاق بەزلەر. ئەمدى بۇنى ئۇيغۇر تېبابىتىدە مۇشۇ بەزلەرنىڭكى ھەممىسىنىڭ چىقارغان سۇيۇقلۇقلىرىنى بىز قان خىلىتى، سەپرا خىلىتى، بەلغەم خىلىتى، سەۋدا خىلىتى دېگەن خىلىتلىرىنىڭ تەركىبىي قىسمى دەپ قارايدۇ. ئەمما غەرب تېبابىتى بۇنى ئاشۇ ئاقسىلدىن تۈزۈلگەن فېرمېنت ھەزىم سۇيۇقلۇقلىرى دەپ ئاتايدۇ. ئەمدى مۇشۇ ھەزىم سۇيۇقلۇقلىرى بىلەن يۇقىرىدا دېگەن ئەزالارنىڭكى مېخانىك ھەرىكىتى ئارقىلىق يېمەكلىكلەر بەدەنگە سىڭگۈدەك ھالەتكە كەلگەن بۇ جەرياننى ھەزىم قىلىش دەپ ئاتايمىز. ئەمما سىڭىش دېگەن نېمە دېسە، سىڭىش دېگەن ئۇ يەردىن ھەزىم قىلىنىپ بولغاندىن كېيىن، ئۇ يۇقىرىقى ئەزالاردا شۈمۈرۈلۈش سالاھىيىتىگە ئىگە بولغان. مەسىلەن، بىز يېگەن لەغمەن، پولۇ، مانتا، خوشاڭ دېگەنلەرنىڭ ھەممىسى ئاشۇ يەردە چىقىرىلغان سۇيۇقلۇق بىلەن ئېزىلىپ، ئۇنىڭ مولېكۇلىلىرى كىچىكلەپ، ئەڭ كىچىك بولاپ، يەنى سۇدا ئېرىگۈدەك ھالەتكە ئۆتەش. سۇدا ئېرىگۈدەك، قان تومۇر ئىچىگە كىرەلىگۈدەك سالاھىيەتكە ئىگە بولغىنىنى ھەزىم قىلىش دەيمىز. ئەمدى ئۇ ھەزىم ئەزالىرىنىڭ ئىچىگە ئورۇنلاشتۇرۇلغان ئاشۇ تۆشۈكلەر، بەزلەر، شۈمۈرگۈچى قۇۋۋەتلەر ئارقىلىق شۈمۈرۈلۈپ، قان تومۇر ئىچىگە كىرىپ، ئېنىڭدىن كېيىن ماۋۇ قان تومۇر ئايلىنىش سىستېمىسى، يەنى يۈرەك قان تومۇر سىستېمىسىغا كىرگەن جەريان، سىلى دېگەن سىڭىش ئاشۇ. ئاۋۇ ھەزىم قىلىش، ماۋۇ سىڭىش. شۇڭا بىز تاماق سىڭسۇن دەپ، ما تۈركلىرىنىڭمۇ سىڭسۇن دېگىنى، ئاشۇ ئاشقازان، ئۈچەي، جىگەردىنلا ئەمەس، ئاشۇ قان تومۇرغىمۇ ئۆتۈپ، يۈرەكنىڭ ئىتتىرىشى بىلەن ئاشۇ تىرناقلىرىمىزغا قەدەر، چاچلىرىمىزنىڭ ئۇچىغا قەدەر بارسۇن دېگەن گەپ بۇ ئەسلىدە ئەمدى. دېمەك، مۇشۇ جەريان فىزىيولوگىك جەريان بولۇپتۇ ئەمدى. مۇشۇنى بىز ھەزىم سىستېمىسىنىڭكى نورمال فىزىيولوگىك خىزمىتى دەپ ئاتايمىز ئەمدى. بۇنىڭكى نۇرغۇن نېمىلىرى بار ئىكەن، قارىغاندا. ئاۋاي سىز دېگەندەك چىشتىن تارتىپ بۇ باشلىسا، ئۇ جىق ئورگان ھەزىم قىلىش، سىڭدۈرۈش نېمىسىگە كىرىدىغان ئوخشايدۇ. مەسىلەن، مۇشۇ ھەزىم قىلىش سىستېمىسىنىڭكى قايسى بۆلگىنىڭكى قايسى قانداق خىزمەتلىرى بار، شۇنى دەپ بېرىڭلا. ھە، بۇ، مۇشۇنىڭدىن قارىساق چۈشەنگىلى بولىدۇ. مانا، مانا شۇ ھەزىم قىلىش سىستېمىسىنىڭكى ئومۇمىي كۆرۈنۈش رەسىمى ئىكەن ماۋۇ. ئەمدى شۇ ئېغىز بوشلۇقىدىن باشلاندى بۇ ئەمدى. ئېغىز بوشلۇقىدىن باشلانغاندىن كېيىن ئېغىز ئەتراپىدىكى مۇسكۇللار چىشنى ھەرىكەتلەندۈرۈش ئارقىلىق ئۇنى يېگەن يېمەك ئىچمەكلىرىمىزنى پارچىلايدۇ ئەمدى. كېسىدۇ دەيلى ئەمدى، كېسىپ پارچىلايدۇ. ئۇنىڭ پارچىلىنىشىغا ئەگىشىپ، بۇ ئەتراپتىكى قۇلاق ئاستى بېزى، ئېڭەك ئاستى بېزى، تىل ئاستى بېزى دېگەن ئاشۇ يەردىكى ئالتە تال، يەنى ئۈچ جۈپ ئالتە دانە بەز ئۇ يېمەكلىكلىرىمىزگە ئۆزىگە لايىق، بىرسى بىرسىگە ئوخشىمىغان تەركىبتىكى سۇيۇقلۇقنى چىقىرىپ بېرىدۇ ئانىڭغا. چىقىرىپ بەرگەندىن كېيىن ئۇنى تىلنىڭكى يۆمەپ ئارىلاشتۇرۇشى، چىشنىڭكى چايناپ، ئۇنى يەنە بىر قېتىم يۇغۇرۇشى بىلەن ئاۋۇ چىقارغان سۇيۇقلۇقلار، يەنە ھەر خىل تەركىبتىكى سۇيۇقلۇقلار ئۇ تاماق يېمەكلىكلىرىمىزگە ئالىشىپ، ئۇ يەردە باشقا بىر تەركىب ئۆزگىرەيدۇ. شۇڭا چايناپ، چاينىغانسېرى ئۇ تاماق مەيلى ئاچچىق لازا سالغان، ئاچچىق قۇيغان تاماق بولسىمۇ تاتلىق بولىدۇ. شۇڭا چايناپ يېسەڭ لەززەت تاپىرسەن دېگىنى، قانچە چاينىغانسېرى تاتلىق بولىدۇ. چۈنكى ئۇ ئالتە دانە بەز، ئەشەدىكى ئۈچ جۈپ بەز بىر سوتكىدا 1500 گرام، 1.5 كىلو، 1 كىلودىن 1.5 كىلوغا قەدەر سۇيۇقلۇق ئىشلەپ چىقىرىپتۇ. ئاشۇ سۇيۇقلۇق بىزنىڭ يېمەكلىكلىرىمىزگە ئارىلىشىپ، ئۇنى بىر تەرەپتىن سۇيۇق ھالەتكە كەلتۈرۈپ، بىر يەرگە تاقىشىپ قالماي يۇتۇش سالاھىيىتىگە ئىگە قىلسا، يەنە بىر تەرەپتىن ئۇنىڭ خىمىيەلىك تەركىبىنى ئۆزگەرتىش ئارقىلىق ئۇنى ناھايىتى بەدەنگە شۈمۈرۈلەلەيدىغان، سۇدا ئېرىيەلەيدىغان، قان تومۇر دىۋارىدىن ئۆتەلەيدىغان. بىز ئۇ يېگەن يېمەكلىكلىرىمىز، يېمەك ئىچمەكنىڭ تۈرى جىق بولسىمۇ، ئۇ يېمەك ئىچمەكلىرىمىز ھەزىم قىلىنىش بىلەنلا بەدەنگە پايدىسى بار بىر نەرسىگە ئايلانمايدۇ. چۈنكى ئۇ سىڭىش سالاھىيىتىگە، بايىتىن دېگەندەك، قان تومۇر ئىچىگە ئۆتۈش ھالىتىگە ئۆتۈش كېرەك. ئەگەر ئۆتمىسە، بەدەنگە ئۇ ئېنېرگىيە تەقدىم قىلالمايدۇ. بىزنىڭ ئۇ ئۆپكە، يۈرەك، ئاشقازان، جىگەر قاتارلىق ئەزالىرىمىزنىڭ نورمال خىزمەتلىرىگە كېتىدىغان ئېنېرگىيە، قۇۋۋەت سەرپىياتلىرىنى ئورۇنلىيالمايدۇ. شۇڭا يېمەك ئىچمەكنىڭ مۇشۇ ئېغىزدىن باشلانغان ھەزىم قىلىش پائالىيىتى بىلەن ئۇنىڭ جىگەر ئارقىلىق يۈرەككە يەتكۈزۈپ بېرىش جەريانى، بۇ ھەزىم قىلىش ۋە سىڭىش دېگەن ئىككى ئاتالغۇ بىلەن ئىزاھلىنىدۇ ئۇيغۇر تىلىدا. مۇشۇ جەريان بولمىسا، ئۇنىڭ پايدىسى يوق بەدەنگە. شۇڭا بۇ ھەزىم قىلىش سىستېمىسىدا ھازىر يۇقىرى دېگەن ئەزالاردا قايسىسىدا كېسەللىك پەيدا بولىدىكەن، بىزنىڭ ئۇ يېمەكلىرىمىز، يېمەك ئىچمەكلىرىمىز يۇقىرىدا دېگەندەك سىڭىش سالاھىيىتىگە ئىگە بولمايدۇ. سىڭىش سالاھىيىتىگە ئىگە بولمىغاندىن كېيىن، بۇ بەدەنگە پايدىسى بار بىر نەرسىگە ئايلانمايدۇ. چۈنكى بىز ھەر قانچە قىممەت رېستورانلاردىن قىممەت باھالىق ئەڭ ئالىي تاماقنى يېگىنىمىز بىلەنمۇ، ئۇنىڭدىن بىزگە پايدا مەنپەئەت ئالالمايمىز بىز. شۇنىڭ ئۈچۈن ھەزىم قىلىش سىستېمىسى مۇشۇ ئىنسان ئورگانىزمىدىكى سەككىز چوڭ سىستېمىنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ سىستېما. ھەم ساغلاملىققا بولغان رولى ھەممىدىن چوڭ بولغان سىستېما. شۇڭا ساغلاملىقنىڭكى دۇنيا مېدىتسىنا ساھەسىدىكىلەر بىرلىككە كەلگەن ئۈچ ئۇل تېشى بار. ئۇنىڭ بىرسى يېمەك-ئىچمەك. مۇشۇ يېمەك-ئىچمەك نورمال بولمىسا، يېمەك-ئىچمەكنىڭ سىڭىشى، ھەزىم قىلىنىشى نورمال بولمىسا، كېسەل بولۇشنىڭ بىرىنچى بوسۇغىسىغا دەسسىگەن بولىدۇ ئۇ ئىنسان. شۇڭا بۇ ھەزىم قىلىش سىستېمىسىنى ساغلام ساقلاش، ئۇنى ئاسراش، ئۇنىڭكى مۇشۇ ھازىر بىز سۆزلەۋاتقاندەك ئادەتتىكى بىلىملىرىنى بىلىش ئىنساننىڭ ياشىشى ئۈچۈن، ساغلاملىقى ئۈچۈن، كېيىنكى تەرەققىيات، مىللەت، ۋەتەن ئۈچۈن بەك مۇھىم بىر ئۆتكەل بۇ. شۇڭا بىز بۇ ھەزىم سىستېمىسىدا بىلىشكە تېگىشلىك نەرسىلىرىمىز نېمە دېگەندە، بىزنىڭ مۇشۇ ئەزالىرىمىزدىكى مۇشۇ ھېكمەتلىرىنى بىز يۈزەكى بولسىمۇ چۈشىنىشكە تېگىشلىك. ئەمدى نېمە رولى بار دەپ قالسا، بۇ يەردىكى ئالتە دانە، يەنى ئۈچ جۈپ بەزنىڭ ئۇ 1 كىلو ئەتراپىدا سۇيۇقلۇق چىقىرىپ، يېمەكلىكلىرىمىزنى تاتلىق قىلىش بىلەن بىللە، ئۇنى سۇدا ئېرىيەلەيدىغان مولېكۇلىغا ياكى دانچىلارغا ئايلاندۇرۇش رولى بار. ئېنىڭدىن بۆلەك ماۋۇ قىزىلئۆڭگەچ ئەمدى. قىزىلئۆڭگەچنىڭ مۇشۇ چىشتىن تارتىپ ئاشقازاننىڭ كىرىش ئېغىزىغا بولغان ئارىلىقى 25 سانتىمېتىر ئەتراپىدا ئۇزۇنلۇقتا. شۇ 25 سانتىمېتىر ئۇزۇنلۇقتىكى بۇ قىزىلئۆڭگەچ مۇشۇ يەردىن ماڭغانچە كۆكرەك بوشلۇقىنى تېشىپ ئۆتەپ، كۆكرەك بوشلۇقىنىڭ ئاستىدا كۆكرەك پەردىسى بار. ئۇ پەردىنىمۇ تېشىپ ئۆتەپ، ئاشقازان ئۇنىڭ ئاستىدا. ما كۆكرەك پەردىدە يۈرەك بىلەن نېمە بار-دە، ئۆپكە. شۇڭا قىزىلئۆڭگەچ دەپ يېزىپ قويغان يەردە بىر بوشلۇق بار. نېمە بارتۇ ئۇ يەردە دېسە، ئاشۇ يەردە كۆكرەك بوشلۇقى بار. ئۇ نەپەس سىستېمىسى ئۇ. ماۋۇ ئاشقازانغا ئۇلاشقان تەرەپتە، بىراقلا ئاشقازانغا كىرىپ كەتتى. ئاشقازاننىڭ كىرىش ئېغىزى ئاشۇ نېمە قىلغان ۋاقتىدا ئاشقازان ھەرىكەت قىلىپ، ئىچىگە كەلگەن يېمەكلىكنى مېخانىك ئارىلاشتۇرۇپ، فىزىكىلىق ھەزىمنى پائالىيىتىنى باشلىغان ۋاقتىدا ئاشقازان ئېغىزى، كىرىش ئېغىزى ئېتىلىدۇ. ئېتىلمىسە، ئۇ يەردىن چىققان بۇس بۇخارات گازلار ئادەمنىڭ بۇرۇنلىرىدىن، ئۇ يەردىن بۇ يەردىن چىقىدۇ. ئەمما بەك توشاپ قالسا، ئانا كېكىرىك كېلىپ، ئۇ گازنى ئازراق چىقىرىپ قاپ تۇرىدۇ يەنە. ماۋۇ بەك توشاپ كەتتى دەپ. ئاشۇ ئېتىلمەي قېلىپ، يەنە نۇرغۇن كېسەللىكلەر يېنىمىزغا كېلىۋاتىدۇ. ئۇ ئېتىلمەي، بوش ئېتىلىپ قېلىپ، ئانا ئۇ يېنىپ كېلىپ ئاغزىدىن چىقىپ، ھېلىقى سېرىق سۇ ياندۇردۇم، قەي قىلدىم، قۇستۇم، كۆڭلۈم ئېلىشىپ كەتتى، ئاچچىق نەرسە ياندى ئاغزىمغا دېگەن گەپلەر ئاشۇ. ئېنىڭدىن كېيىن ئاشقازان ئەمدى. ئاشقازان بايا دېگەندەك، ئۇمۇ كەلگەن يېمەكلىكلەرنى ئاشۇ ھەر خىل ھەرىكەتلىرى بىلەن، بەزى مۇنداق سىقىش ھەرىكىتى، ئۆرۈش ھەرىكىتى، يەنە ئاستىنى ئۈستىگە ئۆمىلەش ھەرىكىتى دەپ بىر مۇنچە مېخانىك ھەرىكەتلىرى بار. مۇشۇ ھەرىكەتلىرى بىلەن ئاشۇ يېمەكلىكنى ئېلىشتۇرسا، يەنە ئۆزىنىڭ دىۋارىغا جايلاشقان بىر مۇنچە بەزلىرى بىلەن، ئۇششاق بەزلىرىدىن ھەزىم سۇيۇقلۇقلىرىنى چىقىرىپ بېرىدۇ ئاشۇنىڭغا. يېمەكلىككە. چىقىرىش ئارقىلىق ئۇ يېمەكلىكنىڭكى تەركىبىنى پارچىلايدۇ. يەنى ئۇ مولېكۇلىنى پارچىلايدۇ. ئۇنى كىچىك بىر مولېكۇلىلىق يېمەكلىككە ئايلاندۇرىدۇ. ئەنە ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردىن ئۇ بىر ئاز پىشىپ، يەنە ئۆزىنىڭ ۋەزىپىسىدىن ئۇرۇلغان ھالەتتە يۇمشىغان چېغىدا ئۇ يەردىن 12 بارماق ئۈچەيگە ئۆتىدۇ. ئاشۇ ئاشقازاننىڭ چىقىش ئېغىزى ئەمدى ئۇ. نېمە بىلەن كۆكرەك؟ ھە، ما چىقىش ئېغىزى مىشە مانا. بۇ چىقىش ئېغىزىدىن ما 12 بارماق ئۈچەيگە ئۆتىدۇ. 12 بارماق ئۈچەي، 12 بارماق ئۇزۇنلۇقتىكى بىر خالتا. ئۇ خالتىنىڭ ئىچىگە ئۆتكەندىن كېيىنلا بۇ جىگەردىن، جىگەر ما ئۆت سۇيۇقلۇقىنى ئىشلەپ چىقىرىپ، ئۆت خالتىسىنى توشقازغان بولىدۇ. بۇ تاماق كېلىشى، بۇ سىقىش ئارقىلىق ئاشقازان، نېمە، 12 بارماق ئۈچەيگە يەنە ئۆت سۇيۇقلۇقىنى تامدۇرىدۇ. چۈنكى ئۇ تاممىسا، بۇنىڭ ۋەزىپىسى قان، مۇشۇ يېمەكلىك تەركىبىدىكى ماينى ئېرىتىش. مايلىق نەرسىلەرنى ماۋۇ ئاچچىق سۇيۇقلۇق ئاشۇ يەرگە تاممىسا، ماي ئېرىمەيدۇ. ماي ئېرىمىسە، قان تومۇر دىۋارىدىن ئۆتەلمەيدۇ. ئۆتەلمىگەندىن كېيىن بەدەنگە كېتىدىغان ماي قىسمى تەمىنلەنمەيدۇ. تەمىنلەنمەيدۇ. يەنى ئۆتمىگەندىن كېيىن ئۇ چاغدا ئۇ نېمىدىن چىقىپ كېتىش توغرا كېتىدۇ. تەرەتتۇت يولى بىلەن چىقىپ كېتىش توغرا. چۈنكى بىز يېگەن يېمەكلىكنى ئاشۇ سالاھىيىتىگە ئىگە بولغان، قان تومۇرىدىن ئۆتەلەيدىغان ھالەتتىكى كىچىك مولېكۇلىلىق ھالەتكە ئۆتكۈزەلمىسە، بىزگە پايدىسى بولمايدۇ دېدۇققۇ بايا. ئاشۇ پايدىسى بولمايدىغان يەردە ئاشۇ شۇ. شۇڭا بىز ئۇنى ھەزىم ئاجىزلىق بولاپتۇ دەپ مۇنداق كېسەللىككە ھەزىمنى قۇۋۋەتلەيدىغان، ئاشۇ جىگەرنىڭ ئۆت سۇيۇقلۇقىنى ئىشلەپ چىقىرىشنى ئىلگىرى سۈرىدىغان دورىلارنى ئىشلىتىشىمىزدىكى سەۋەب ئاشۇ ئەمدى. ئەمما بىر تەرەپتىن بۇ سۇيۇقلۇق قوشتى، يەنە بىر تەرەپتىن ما ئاشقازان ئاستى بېزى ماۋۇ. ئاشقازان ئاستى بېزىنىڭ ۋەزىپىسى ئاشقازان ئاستى بېزى سۇيۇقلۇقى ئىنسۇلىن ئىشلەپ چىقىرىش. ئىنسۇلىن ئۇ 12 بارماق ئۈچەيگە تېمىپ، ئۇنىڭ تەركىبىدىكى شېكەرنىڭ پارچىلىنىشىنى، شېكەرنىڭ ئاشۇ قان تومۇرىدىن ئۆتۈش ھالىتىدىكى كىچىكلىتىلگەن تۈر، نېمە، كىچىكلىتىلگەن مولېكۇلىغا ئايلاندۇرۇش يولى بار مانىڭكى. شۇڭا بۇنى ئىشلەپ چىقارغان، يەنى ئاشقازان ئاستى بېزى ئىشلەپ چىقارغان ئىنسۇلىن، جىگەر ئىشلەپ چىقارغان ئۆت سۇيۇقلۇقى ئىككىلىسى مۇشۇ يەردە تېمىپ، ئاشۇ 12 بارماق ئۈچەينىڭ ئۆمەللىشى، لۆمۈلدىمە ھەرىكىتى ئارقىلىق يېگەن ئوزۇقلۇقلار شۇ تەركىبلىرىدىن ئارىلىشىدۇ. ئېنىڭدىن كېيىن كىچىك ئۈچەي، كىچىك ئۈچەي مۇشۇ يېگەن بىر نەرسىلىرىمىزنىڭ، يېگەن يېمەك ئىچمەكلىرىمىزنىڭ تەركىبىدىكى ئاقسىل، ماي، قەنت قاتارلىق ئاساسلىق ئوزۇقلۇقنى، بىر قىسىم مىنېرال ماددىلىرىنى، ئۇنىڭدىن كېيىن بەزى ۋىتامىنلىرىنى شۈمۈرىدۇ ماۋۇ. بۇ ئۇزۇنلۇقى 11 مېتىر ئۈچەي، بۇ مۇشۇ يەردىن باشلىنىپ. 11 مېتىر ئارىلىقتا ھەر سائىتىگە 1 مېتىر ئەتراپىدا يۈرۈشۈش ئارقىلىق 10 سائەت ۋاقىت كېتىدۇ بۇنىڭغا. مۇشۇ يەردىن چىقىپ بولغۇچە. مەقئەتتىن چىقىپ بولغۇچە بار ئارىلىقتا. ئەمما مۇشۇ 11 مېتىر ئۈچەينىڭكى، كىچىك ئۈچەي، چوڭ ئۈچەي، چەمبەر ئۈچەي دېگەن مۇشۇ ئۈچەيلىنىڭ ھەممىسى ئۆزىگە خاس بىر نەرسىنى شۈمۈرۈش ۋەزىپىسى بار. ئاۋۇ كىچىك ئۈچەي، مەن يۇقىرىدا دېگەن ئاقسىل، ماي، قەنتنى شۈمۈرۈش ئاساسلىق ۋەزىپىسى، ۋىتامىننى شۈمۈرۈش قوشۇمچە ۋەزىپىسى، مىنېرال ماددىلارنىڭ بەزىلىرىنى شۈمۈرۈش قوشۇمچە ۋەزىپىسى بولغاندەك، ئايىغىغا بارغانسېرى ئۇنىڭ ئاساسلىق ۋەزىپىسى، قوشۇمچە ۋەزىپىسى بولاپ كېلىپ، ئەڭ ئاخىرىغا كەلگەندە ماۋۇ چوڭ ئۈچەي دەيمىز، ھەم چوڭ ئۈچەينىڭكى يوغان ئۈچەيمۇ دەپ ئاتايمىز. مۇشۇ يەردە 30 سانتىر ئەتراپىدا بىر يەر بار. بۇنى كۆتۈن ئۈچەي دەپمۇ ئاغلىق ئۇيغۇر تىلىدا. مۇشۇ مەقئەتكە يېقىن يەر. ھەم مۇشۇ يەرگە كەلگەندە سۇنى شۈمۈرىدۇ. چۈنكى سۇنى بالدۇر شۈمۈرۈپ قويسا، ئا يەردە سۇ شۈمۈرۈلۈپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن قالغان نەرسىلەر شۈمۈرۈلەنمەي قالمىسۇن ئۈچۈن، ئاشۇ باشتا ئاقسىل، ماي، قەنت، ۋىتامىن، مىنېرال ماددىلىرىنىڭكى مىس، تۆمۈر، سىنك، كۈمۈش دېگەندەك بىر نەرسىلەرنىڭ ھەممىنى شۈمۈرىدۇ. بىزنىڭ ئۇ تەركىب، ئىنسان بەدىنىدە يېمەكلىكنىڭ ئىچىدە 60 خىل خىمىيىلىك تەركىب، ئېلېمېنت بار دەپ ھازىر پەن تېخنىكىدا ئىسپاتلىنىۋاتىدۇ. ئەمدى بىز ئۇيغۇر تېبابىتىدە مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىنى خىلىتنىڭ تەركىبىي قىسمىدا بار دەيمىز. خىلىت، بىز تۆت خىلىت دەيمىز. ھازىرقى خىمىيە ئىلمى ئايدا ئاقسىل، ماي، قەنت، ۋىتامىن، مىنېرال ماددا، مىس، سىنك، كالتسىي، خلور، ناترىي دەپ ئالىدۇ. ھەممىسى بۇ بىر گەپ. چۈنكى ئۇ نەرسىنىڭ ھەممىسى بىزنىڭ يېمەك ئىچمەكلىرىمىزدە ئاشۇ كۈننىڭ نۇرى، سۇنىڭكى تەركىبىدىكى، كۈننىڭ نۇرىدىكى، نۇرىنىڭ تەركىبىدىكى، ھاۋانىڭ تەركىبىدىكى، ئۇنىڭدىن كېيىن تۇپراقنىڭ تەركىبىدىكى ماددىلار بىز يېگەن يېمەكلىككە تەبىئىي ھالەتتە ئۆزىگە ئالىنغان بولىدۇ. شۇڭا بۇغداينىڭ تەركىبى بىلەن قوناقنىڭ ئوخشىمايدۇ. مېۋىنىڭ تەركىبى بىلەن يەنە بىر مېۋىنىڭكى، سەينىڭكى تەركىبى بىلەن يەنە مايلىق داننىڭكى تەركىبىنىڭ، خىمىيە تەركىبىنىڭ ئوخشىماسلىقى، ئاشۇ يېمەكلىكلەر بىزگە يېمەكلىك بولماقچى بولغان، مەيلى ئۇ ئۆسۈملۈك بولسۇن، مەيلى ئۆسۈملۈكلەر ئارقىلىق ھايۋانلار بولسۇن، مەيلى مەدەن جىنسلىق نەرسىلەر بولسۇن، تۇز دېگەنگە ئوخشاش. ئاشۇنىڭ تەركىبى ھەممىسى ئوخشاش ئەمەس. ئاشۇ ئوخشاش بولمىغان نەرسىلەر بىزنىڭ ئىچىمىزگە كىرىپ، ئاشۇ ۋاسىتىلەر ئارقىلىق بىزنىڭ ئىچىمىزدە يەنە ئاشۇ ماددىلارنى ھازىرقى ھەزىم سىستېمىسىنىڭكى رولى ئارقىلىق، ئىككى خىل رولى، بىرسى خىمىيىلىك، يەنە بىرسى فىزىكىلىق رول ئارقىلىق پارچىلىنىپ، قان تومۇر دىۋارىدىن ئۆتۈپ، قان تومۇر ئارقىلىق پۈتۈن بەدەننى ئايلىنىپ، بىزنىڭ ھۈجەيرە توقۇلمىلىرىمىزنى ئوزۇقلاندۇرىدۇ. شۇ ھۈجەيرە توقۇلمىلىرىمىزغا كەتمەكچى بولغان ئاشۇ ئاقسىل، ماي، قەنت، ۋىتامىن، مىنېرال ماددا قاتارلىقلار بىلەن تەمىنلەيدۇ. ئەمدى ئۇ ئەگەر مۇشۇ جەريانلارنىڭ قاندىقىدا، قايسى ھالقىدا مەسىلە كۆرۈلۈپ، يا ئاجىزلىق كۆرۈلۈپ، مەسىلەن، ئا يەردىن كەلسەك، ئاشۇ ئېغىزدىكى، مۇشۇ يەردىكى شۆلگەي بەزلىرىنىڭكى كېسەللىكى بىلەن، شۆلگەي بەز، ئاشۇ مەن دېگەن، ھازىر يۇقىرىدا دېگەن 1 كىلودىن 1.5 كىلوغىچە ئىشلىنىپ چىقالماي، 500 گرام ئىشلەپ قويسا، ئۇ چاغدا ئاشۇ تەركىبنىڭ ئىچىدىن شۇ شۆلگەي بەزى قوشالسا ئان پارچىلىنىدىغان بەزى ماددىلار ياكى يېمەكلىك ئىچىدىكى ئوزۇقلۇق ماددىلار پارچىلانمايدۇ. مولېكۇلىسى يوغان بولغانلىقتىن، چوڭ بولغانلىقتىن، قان تومۇر دىۋارىدىن ئۆتەلمەيدۇ. ئۆتەلمىگەندىن كېيىن بەدەننىڭ لازىم يېرىگە ئۇ بارالمايدۇ. دېمەك، بۇ يەردە ترافىك بولاپ، يەنە تىقىلمىسى، قاتناش تىقىلمىسى يۈز بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە ئايىغىغا لازىم نەرسىلەر بارالمىغاندەك، ئۇ نەرسە بارالمايدۇ. بارالمىغاندىن كېيىن ئۇ مەسىلە يەردىن چىققان بىلەن ئايىغىدا مۇشۇ، ئاشۇ نەرسىنىڭكى كەملەپ كېتىشى سەۋەبلىك بۇتقان كېسەللەر ئەشەدە بولىدۇ. مەسىلەن، ماۋۇ ئاشقازان ئاستى بېزىنى بايا ئىنسۇلىن ئىشلەپ چىقىرىدۇ دېدۇق. مۇشۇ ئىنسۇلىننى ئاز ئىشلەپ قويسا ياكى كۆپ ئىشلىۋەتسە ياكى سۈپەتسىز ئىشلەپ قويسا، بىزنىڭ ئۇيغۇر تېبابىتىدىكى خىلىتلار تەركىبىدىكى غەيرىي تەبىئىي ئۆزگىرىش يۈز بەرگەن بولىدۇ. بۇ يۈز بەرگەندىن كېيىن، يېمەكلىكنىڭ ئىچىدىكى مۇشۇ ئېزىپ، مۇشۇ پارچىلاپ كىچىك مولېكۇلىلىق سۇدا ئېرىگۈدەك ھالەتكە ئۆتكەزمەكچى بولغان ۋەزىپىنى ئورۇنلىيالماي، شۇنىڭدىن كېيىن تەركىب بەدەنگە كەملەپ كېتىدۇ. مەسىلەن، ئىنسۇلىن كەملىسە شېكەر كېسىلى بولدى ئەمدى. ئېشىپ كەتسە شېكەر چۈشۈپ كەتتى بەدەندە. ئۇ چاغدا شېكەر چۈشۈپ كەتتى دەپ ئايلىنىپ كېتىدىغان، كۆڭلى ئايلىنىدىغان، ھۆۋلىدىغان، قۇسىدىغان، ماغدۇرسىزلىنىدىغان كېسەل بولىدۇ. يەنى ئەھۋال بولىدۇ. ئۇنى جىددىي قۇتقۇزۇشقا ئاپىرىپ، دەرھال شېكەر تولۇقلايمىز، ئۇ قېتىم. ئەگەر بۇ ئىنسۇلىن كۆپ، نېمە، ئاز ئىشلىنىپ قالسا، شېكەر پارچىلانماي، قاندا يىغىلىپ قېلىپ، مۇسكۇل توقۇلمىغا ئۆتەلمەي، شۇنىڭ بىلەن شېكەر، قاندىكى شېكەر يۇقىرىلاپ كېتىپ، بۆرەك ئۇنى چىقىرىشقا مەجبۇر. شۇنىڭ بىلەن بۆرەك ئۇ ئۆزىنىڭ ھېلىقى سۈزۈتقان تۆشۈكلىرىنى ئەسلى نورمال ھالەتتىن چوڭىتىشقا توغرا كېلىدۇ. ئانى چىقىرىۋاتمىسا، بەدەن زەھەرلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ يوغىنىدۇ. ئانى يوغان تۆشۈكلىرىدىن، يەنى سۈزگۈچلەرنىڭ تۆشۈكلىرىدىن ئۆتىمەن دەپ، بۆرەكنىڭ ئۇ سۈزگۈچ ئۆتكەمە ئەلگەكنىڭ تۆشۈكىنى بۇزىدۇ. شۇنىڭ بىلەن بۆرەك ئاجىزلىقى يۈز بەردى. شۇ، ئۇ ئادەمنىڭ بۆرەك ئاجىزلاپ، ئاجىزلاپ، ئاجىزلاپ ئۇزۇن داۋام قىلىۋەرسە، شۇنىڭ بىلەن بۆرەك ئالماشتۇرىدىغان يەرگە ئاپىرىپ قويدى ئەمدى. ئەم بۆرەك ئالماشتۇرمىسا سۈيدۈك تازىلاش توغرا كېلىدۇ. ئۇ سۈيدۈك تازىلاشقا ئادەتتىكىدەك پۇل كەتمەيدۇ. 3 كۈندە بىر يا 2 كۈندە بىر يا ھەپتىدە بىر ئۇ ماشىنىگە چېتىپ تۇرۇپ، بەدەندىكى قاننىڭ سۈيدۈك تەركىبىدىكى چىقىپ كەتمەكچى بولغان نەرسىنى سۈزۈشكە توغرا كېلىدۇ. دېمەك، بۇ يەردە ئىقتىسادىي زىيان، ئۇ ئادەمنىڭ ئۆمرى قىسقىراش، ئۇنىڭدىن كېيىن نورمال خىزمەت پائالىيىتىگە تەسىر يەتتى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بىزنىڭ بۇ نۇرغۇن بولمىغۇر خاپىلىقلار ئەشەدە يۈز بېرىدۇ. شۇڭا بۇ يەردە كىچىك مەسىلە ئەمەس بۇ ھەزمە سىستېمىسىدىكى مەسىلە. ھازىرقى پۈتۈن دۇنيا خەلقىنىڭكى ئەڭ بەك تەكىتلەۋاتقان نەرسىسى مۇشۇ يېمەك-ئىچمەككە دىققەت قىلىش. ئەم دىققەت قىلىش دېگەن نېمە دېگەن گەپ دېسە، نورمال ۋاقتىنى نورمال ئوزۇقلىنىش. ئاندا قالايمىقان ۋاقىتتا ئەتىگەندە ناشتا قىلماي، ئان چۈشتە كەپلەپ يەپ، ياكى كۈچتە يېگۈسى كەلمەي، ئەتىگەن يېمىگەندىكىن. ئۇنىڭدىن كېيىن كەچتە قورسىقى قاتتىق ئېچىپ كېتىپ، ناھايىتى جىق يېۋېتىپ، ئان كېچىسى ئوبدان ئۇخلىيالماي، ئۇيقۇدىن بىر چاتاق چىققاندىن كېيىن مېڭە ئاجىزلاپ، ئېنىڭدىن كېيىن ئەتىسى ئەتىگەندە يەنە يېگۈسى كەلمەي دېگەن مۇشۇ بۇزۇش. يەنە بىرسى 2 سائەتتە، 3 سائەتتە بىر تاماق يەپ، 2 سائەتتە، 1 سائەتتە بىر، ھېلى ئۇنى يەپ، ھېلى ئۇنى يەپ. يا قورسىقى تويماقلىق، يا تايلىقى ماغدۇرى تېخى جايىدا ئەمەس. مۇشۇنداق بولاپ قېلىشنىڭ ھەممىسى نېمە دېسە، مۇشۇ ئەزالارنىڭ بىز يۇقىرىدا دېگەن. مەسىلەن، ئويلاپ باقىلى، ئاشقازان ئەتىگەندە بىر نەرسە كەلسە دەرھال ھەزمە قىلىپ، 12 بارماق ئۈچەيگە يوللىۋاتسا، ھەممە نەرسە تولۇق، تولۇق جايىدا بولاپ، ئۇ ئىش باشلىنىشتا ئوبدان باشلاندى، چۈشتە 12، 1 بولغاندا قورساق ئاچىدۇ. ئۇ چاغدا يېگەندىن كېيىن ئۇ كەچكىچە ئۇ سىڭىپ بولىدۇ، يەنە كەچتە يېسە ئۇ ياخشى سىڭىدۇ ياكى جىق يېمەيدۇ ئۇ چاغدا. چۈنكى ئادەمنىڭ باشتا، ئەتىگەندىن باشلاپ چۈشتە يېگەن نەرسىلىرى بەدەنگە ئوزۇقلۇق بولاپ، تولدۇراپ، قورساق توق، ماغدۇرى جايىدا، قۇۋۋەت جايىدا، ھەممە ئەزالارنىڭ ھەرىكىتى جايىدا بولغاندىن كېيىن، ئۇ كەچتە ئانداق ئاچمايدۇ، بۆرىدەك ئاچمايدۇ. ئەتىگەن تېخى ئوبدان ناشتا قىلماقلىق، چۈشتە تېخى يېگۈسى كەلمەكلىك، كەچتە ئان يەي دەپ تاماقنىڭ ئالدىغا كەلسە، ئەتىگەنكى ئاچلىق، ھەممىسى بىراقلا كەچكە يىغىلىپ قالدى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئۇنى يېگەندىن كېيىن بىرىنچىدىن جىق يېدى، ئاشقازانغا پاتمايدۇ. ئاشقازان ھەرىكىتىنى ئوبدان قىلالمايدۇ. ئارقىسىدىن بىر مۇنچە سۇنى ئىچىدۇ، ئۇ ئاشقازان كەرلەشكە توغرا كېتەمدۇ. پاتمىغاندىن كېيىن ئۇ. شارنى پۈيلەپ قاپ، كېيىن پۈيدىگەن شارنى يەلدە چىقىرىۋاتساقمۇ، ئەسلىدىكىدەك بولمىغاندەك، بىر قېتىم كەرلىپ بولغان ئاشقازان شۇ كەرلىگەن پېتى قالدى. ئېنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم تاماق يېگەن ئادەم، ئاشقازاننىڭكى. مەسىلەن، بۇ ئۈچتىن بىرى تاماق بىلەن، ئۈچتىن يەنە بىرى سۇ بىلەن توشاپ كەتكەندە، توشقاندا، ئاشقازان مەن تويدۇم دېگەن سېزىمنى مېڭىگە يەتكۈزىدۇ. مېڭە ئەمدى توختا يېمىگىن دەيدۇ. ئەگەر يەنە يېسە، ھۆ پەيدا قىلىدۇ مېڭە. ما ئادەم ھۆلاپ قالدى. ئەمدى ھۆ يېدىم، ئەمدى توختاي دەيدۇ. ئەمما ئىبايتتىن دېگەن ئاشقازان كەرلىپ كەتكەن ئادەمنىڭچۇ دېسە، ئۈچتىن بىرى دېگەن مايا كەتكىنى، كەرلىپ كەتكەندىن كېيىن ئۈچتىن بىرگە ئەمەس، ئۈچتىن ئالتىدىن بىرگە كېلىشى مۇمكىن. شۇ ساق ئادەم يېيدىغان تاماقنىڭ، تاماق، ئوخشاش تاماق، ئەمما ئۇ ئالتىدىن بىرگە كەلگەندىن كېيىن ئۇ ھېلىقى تويۇش سېزىمى بار يەرگە يەتمىدى. تويۇش سېزىمى 60%، 70% يەردە، تويۇش سېزىمىنى ئاياغ يەتكۈزۈپتۇ ئۇ مېڭىگە. ئۇ 60%، 70% يەرگە بارماي تۇرۇپ، تويۇش سېزىمى چىقمايدۇ يەردىن. چىقمىغاندىن كېيىن ئۇ ئادەم يەۋېرىدۇ. چۈنكى ئاشۇ چىققۇچە يەيدۇ. چۈنكى يوغان ئاشقازان بولغاندىكىن. ئۇنىڭدىن كېيىن ئۇ جىق بولاپ قالسا قانداق بولىدۇ ئەمدى دېسە، مەسىلەن، ئىنسان بەدىنى كېتىدىغان نەرسىنى ئۇ پەن تېخنىكا تەجرىبىخانىدىن چىقىرىپ بولدى ئۇنى. نورمال، ئۆلچىمى چىقىپ بولاغلىق، ھەممە ئادەم بىلىدۇ ئۇنى. ئوتتۇرا مەكتەپتە ئوقۇتۇپ بولاغلىق ئۇ گەپنى. مەسىلەن، بىزگە ئوزۇقلۇقلاردىن ئاقسىل، ماي، قەنت دېگەن ئۈچ چوڭ تەركىب چىقىدۇ. بۇمۇ خىلىتنىڭ تەركىبىي قىسمى. خىلىتلارنىڭ تەركىبىي قىسمى. ئەمدى ئاشۇنىڭدىن، مەسىلەن، ئاقسىلنى ئىنسان بەدىنىنىڭ قۇرغۇچىسى، ھۈجەيرىنىڭ ئاساسلىق تەركىبى شۇ، ئىنساننىڭ كۆپ يوغىنىشى، ئەزالارنىڭ يوغىنىشى ئاشۇ ئاقسىلدىن كېلىدۇ. ئەمدى ئۇنىڭدىن بىر ئادەمنىڭ بەدىنىگە 24 سائەت ئىچىدە 60 گرام، 50 گرامدىن 60 گرامغىچە بولسا يېتەرلىك ئۇ. تەخمىنەن بىر يا بىر يېرىم تۇخۇم. ئاشۇنى يېتىدۇ ئاشۇ. ئەمدى ئۇ ئارتۇق بولاپ قاپتۇ ئەمدى دېسە. مەسىلەن، قەنتمۇ شۇنداق. قەنتمۇ 600 گرام ئەتراپىدا قەنت كېتىدۇ. مايدىن بىر كۈندە 60، 50 گرام كېتىدۇ. 50، 60 گرام كېتىدۇ. ئاقسىل بىلەن ئوخشاش. ئۇنىڭدىن ئارتۇق بولاپ قالسا، بۇ ئۈچ نەرسە. بىزنىڭ گۆش، پولۇ، مانتا، خوشاڭنى جەۋەرسەك، ئۇنىڭدىن ئارتۇق بولاپ قالسا، بەدەن ئۇنى جىگەرگە يوللايدۇ. جىگەر ئارتۇق بولاپ قالغان قىسمىنى بىمە قىلالمىغاندىن كېيىن مايغا ئايلاندۇرۇپ ساقلايدىغان ئىسكىلات بار بەدەندە. مۇسكۇل بىلەن تېرە ئارىلىقىدىكى بوشلۇققا ماي قاتلىمىنى كۆپەيتىدۇ ئەشەدە، ساقلايدۇ ئەشەدە. ئۇ ئىسكىلات. ئارتۇق ئېنېرگىيە ساقلاش ئىسكىلاتى ئۇ. شۇڭا بۇ ئىسكىلاتنى ھايۋانلار ئاشۇ تويۇپ، ئاينا تويۇپ، ئوبدان باققاندىن كېيىن ماي قاتلىمى، گۆش قاتلىمى ئوبدان بولاپ بولاپ، ئارقىسىدىن ماي قاتلىمى كېڭىيىدۇ. بۇ نېمىشقا ئەپ قويدى بۇنى دېسە، بۇنىڭدىمۇ ھايۋانلاردىمۇ، مەسىلەن، تۆگىدە بەكرەك ئەكس ئېتىدۇ بۇ. تۆگىنىڭ لوكسى يوغىنايدۇ. ئۇ ئارتۇق ئېنېرگىيە، يەنى ماي بېكى دېگەندەك گەپ ئەمدى ئۇنى. ئارتۇق ئېنېرگىيە ساقلايدىغان ئورۇن ئۇ. ئەمدى ئۇ ئاچ قالغان چاغدا شۇنى ئەچىقىپ ئىشلەتمەكچى. 15 كۈنلۈك، بىر ئايلىق سەپەردە ھېچنېمە بەرمىسىمۇ شۇ ئۇنىڭغا. لوكسى تىرىك، دىڭ ھالەتتە كېتىپ، كېيىن كەلگەن چاغدا يېتىپ قېلىپ كېلىشى، ئۇنىڭ ئىچىدىكى ئېنېرگىيەنى، ئاشۇ مايدىن ئىبارەت ئارتۇق ئېنېرگىيەنى بەدەن سەرپ قىلدى ئۇنىڭكى. ئەمدى ئىنساننىڭكى ئاشۇنداق قىلماقچى ئىدى، شۇڭا نېمە بىلەن، ماي بىلەن مۇسكۇلنىڭ ئارىلىقىغا ئۆزگەرتىپ بەردى ئانى. ئاقسىلنىمۇ ئۆزگەرتىدۇ، ماينىمۇ ئۆزگەرتىدۇ، قەنتنىمۇ ئۆزگەرتىدۇ. ھەممىنى جىگەر ئاشۇ مايغا ئۆزگەرتىدۇ. مايغا ئۆزگەرتىپ ئاپارغاندىن كېيىن ئۇ يەردە ساقلىنىپ قالىدۇ. بىز ئەمدى ھازىرقى دەۋرنى بىز ئەمدى ئاچ قېلىش بولمىغان، يەنە بايلار كېسىلى دەپ قويىدىغان ھەشەمەتلىك ياشاش ھالىتىدە ئاچ قېلىش پۇرسىتى بولمىغاندىكىن، ئۇ ماينى ئەچىقىپ ئىشلەتكىلى ھېچقانداق پۇرسەت يوق. پۇرسەت يوق. پۇرسەت بولمىغاندىن كېيىن يەنە ئارتۇق كەلگەن نەرسىگە قويۇپ قويۇۋەردى ئەمدى. ئانا يەنە بىرسى ئۇنىڭغا پۇرسەت قانداق بولدى دېسە، ئاشۇ روزا تۇتۇش، ئاشۇنىڭغا ھەممە پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارمۇ ئەمەس، دىنسىزلارمۇ مۇشۇنى تەكىتلەۋاتىدۇ ئاچ قېلىشنى. ئەمدى نېمىشقا ئانداق قىلدى دېسە، ئاچ قېلىش پۇرسىتى بولمىغاندىن كېيىن ماينى ئەچىقىپ، ئاياغدا ئىشلىتەلمىدى. ماينى ئىشلىتىش ئۈچۈن ئاچ قېلىش كېرەك. شۇ 14 سائەت ئەتراپىدا ئاچ قالسا، ئاۋۇ ماينى ئەچىقىدۇ. ئەمدى ماينى ئەچىقىشتىن ئىلگىرى ئىنساندا بولىدىغان بىر ئالامەت بار. ماغدۇرسىزلىنىدۇ، ھالسىزلىنىدۇ. ئاچقاندا قورسىقى. چۈنكى ئاشۇ ماغدۇرسىزلىنىش، ئاچ قېلىش، نېمە، ھالسىزلىنىش بولمىسا، ئەزالىدىن مېڭىگە ما ئادەم ئاچ قالدى، تەستىقلاپ بەرسىڭىز، ھېلىقى ئەپ قويغان ماينى ئەمدى ئەچىقىپ، بىز ما ئادەمگە نېمە لازىم بولسا، شۇنىڭغا ئۆزگەرتىپ ئىشلەپ بەرسەك بوپتۇ دەپ، ما جىگەردىن كەلگەن بۇيرۇق ئاۋۇ. ئۇچۇر، ئاياغقا ئۇچۇر يوللاش. ئۇ ئۇچۇرنى يوللاش ئۈچۈن بەدەن ئاچ قېلىش كېرەك. ئەمدى ئاچ قالغاندا ئاچلىق، شۇنداق ئاچ قېلىپ بولغۇچىلار ماغدۇرسىزلىنىپ قالدىم دەيدۇ ئىنسان. نېمىشقا ئانداق دەيدۇ دېسە، ئاياغقا ئۇچۇر بارغان گەپ. ئەمىسە ماينى ئەچىقىپ ئىشلىگىن دېسە، ئەمدى ماينى ئەچىقىپ ئىشلىسە، بۇ ئادەم قورسىقى تويۇپ قالغان سېزىم بولغۇلۇق ئۇنىڭدا. مەن ئېچىقىپ ئۆتەپ كەتتىم دە. ئېچىپ ئۆتەپ كەتتى دەيدۇ ئۇيغۇر تىلىنىڭكى، زاغرا تىلدا. ئەمدى ئۆتەپ كەتتى، يېمەيمەن دېسە، توغرىدا شۇ، يېمىسە. ئەمما ئابا يەگۈسى قالدى، ئەمدى يەۋېتەي دەپ يېدى. ئاۋۇ ئەچىقىپ ماينى لازىم نەرسىگە ئىشلىگىلى قوپتى. ماۋۇ يېنى كەلدى. ئەمدى قانداق قىلىمەن دەپ سورىسا ئايادىن. ئەمدى ئەچىققىنىڭنى ئىشلىتىۋات، مايا كەلگەن نەرسىنى مايغا ئايلاندۇرۇۋات. ھە، ئورنىغا سالدىڭ. ھە، ئۇنى ياندۇرغىلى بولمايدۇ-دە ئەمدى. بۇيرۇق كەپ بولدى، زاۋۇتقا چۈشۈپ، ئىشقا چۈشۈپ بولدى. يەنە پۇرسەت بەرمىدى. نېمە قىلىشقا؟ ئۇنىڭ ئۈستىگە ئاشۇنداق بولغاندىن كېيىن بۇ ئۈچەيلىنىڭكىمۇ ھەممىسى توشاق. بەدەن ئاچ بولسا، ما ئۈچەيلىدە ئاباي دېگەندەك، ماۋۇ نېمە دەرھال راۋان كېلىپ، مولېكۇلىلار تىقىلىپ، ما ئۈچەينىڭ نېمىدە مۇنداق ھەرىكەتلىرى بار ئەمدى. بەزىسى مۇنداق ھەرىكەت، بەزىسى مۇنداق ھەرىكەت. ئاشۇ ھەرىكەتلەر ئارقىلىق ھەر بىر ھەرىكەتلەنگەندە ئۈچەينىڭ دىۋارىدىكى تۆشۈكلەر ئېچىلىپ، ئۆزى ئالماقچى بولغان ئاقسىل، ماي، قەنتنى شۈمۈرۈۋالدى ئەمدى. شۈمۈرۈپ ئاتۇ، دەرھال شۈمۈرۈۋاتىدۇ، ئاچ بولغاندىكىن ئىچى. لازىم نەرسە ئۇ. ئەمدى ئاندا ئاچ قېلىش پۇرسىتى بولمىغاندا قانداق بولىدۇ دېسە، بەدەنگە لازىم ئەمەس. ئەمما ئالمىسام بولمايتتى-دە ئەمدى مېنىڭ دەپ، ھېلىقى خوش ياقمىغاندەك ئالىدۇ. يېرىم يارتى ئالىدۇ ياكى ئالمايدىغىنىنىمۇ ئېلىۋېتىدۇ قوشاپ. ئېنىڭدىن كېيىن قان تومۇرغا ئۆتكۈزۈپ بەرسە، ئۇنى ئىشلەتكىلى يەر يوق. يەنە جىگەرگە ئاپىرىپ، ئۇنى ئىشلەپ قىلىپ بولغۇچە بىر مۇنچە ۋاقىت كېتىدۇ. شۇنىڭ بىلەن ما نېمىنىڭ ئىچىدە، ما ئۈچەيلىنىڭ ئىچىدە ھېلىقى تۆشۈكلىگە ئوبدان شۈمۈرمىگەندىن كېيىن كەپلىشىپ قېلىپ، ئۇ بىر نەرسىلەر، مايلار، ئۇ يەردە بىر قاتمال پەردە ھاسىل قىلىپ قويىدۇ. ئۇ پەردە ھاسىل بولغاندىن كېيىن ئۈچەيدىن سۇيۇقلۇق تۆكۈلىدۇ ئەسلىدە. ئۈچەي بوشلۇقىغا. ئۇ تۆكۈلۈۋاتقان تۆشۈك ئېتىكلىك، شۇنىڭ بىلەن قەۋزىيەت بولاش ما بولاپ قالىدۇ ئەشەدىنچۇ ئەمدى. بىرى، ھەرىكىتىگە تەسىر يېتىدۇ. ئىككىنچىدىن، سۇيۇقلۇق كېلەلمەيدۇ. كېتىدىغان. ئۈچەيدىن تېمىپ تۇرىدىغان، ئۈچەي بوشلۇقىغا تېمىپ تۇرىدىغان سۇيۇقلۇق كېلەلمەيدۇ. ئەسلى قان تومۇر ئىچىدىن بىز نۇرغۇن بۇزۇق ماددىلارنى بەدەننىڭ، مەسىلەن، بالىياتقۇ، ئاشقازان، ماۋۇ، نېمە، بوغۇم، سۆڭەك ئارىلىقلىرى، سۆڭەك پەردىلىرى قاتارلىق مۇشۇ ئۈچەيگە، يۈرەككە يىراق بولغان يەردىكى بۇزۇق ماددىلارنىمۇ چىقىرىۋېتىدىغان دورىلىرىمىز بار. يەنى ئۇيغۇر تېبابىتىدە، مەسىلەن، سۈرگە دورىلىرىمىز بار، خەلىتلىرىنى، غەيرىي تەبىئىي خەلىتلىرىنى پۇشۇرتقان دورىلىرىمىز بار، ئۇنى تەڭشەيدىغان دورىلىرىمىز بار. ئاشۇنى بەرگەندىن كېيىن دورىلىرىنى ئۇ قان تومۇر ئارقىلىق ئېقىتىپ ئەكېلىپ، مۇشۇ ئۈچەي دىۋارىدىكى تۆشۈكلەر ئارقىلىق ئۈچەي دىۋارغا تۆكىدۇ. ئۇنى ئۈچەيگە ئۇ ئارتۇق نەرسىلەر، بۇزۇق نەرسىلەر كېلىپ چىقىدىغان، بۇ ئەسلىدە ئەۋراز يولىغۇ بۇ. ئىنسان بەدىنىدىكى ئەۋراز يولى بۇ. ئەۋراز يولى بەندۇ. ئەمدى بۇنىڭ تۆشۈكلىرى ئېتىلىپ قالغان تۇرسا، ئۇنى ئەكەلسە، يەردىن چىقالمىدى، يا بېرەلمىدى ئەمدى، ئۈچەي بوشلۇقىغا بېرەلمىدى. بېرەلمىگەندە قانداق قىلدى دېسە، يەنە ئايلاندۇرۇپ ئاپىرىپ، تېرىدىن تېشىپ چىقىدۇ. ئۇ چاغدا مۇدۇۋى نەرسىلەر، ھېلىقى مۇدۇچاقىلار، ھەر خىل قىچىشقاقلار، ھەر خىل تېرە كېسەللىكلىرى، تەمرەتكە، باش تەرەپتە پەيدا بولۇۋاتقان تاز تەمرەتكىسى، باش تەمرەتكىسى قاتارلىق ئاينىدا نەرسىلەر نېمىشقا چىقىپ قالىدۇ دېسە، ئۈچەي راۋان ئەمەس، ئۈچەي پاكىز ئەمەس، ئۈچەينىڭ تۆشۈكلىرى ئېتىلىپ قالغانلىق، ئۈچەينىڭ ئىچىدىكى ئاشۇ شىللىق پەردە دىۋارلىرى، ياكى پەردە دىۋارلىرى ئېتىلىپ قالغانلىق، توسۇلۇپ قالغانلىق. يەردە تاشلاشما دەيدىكەن ھازىر تۈرك دوختۇرلار، تاشلاشما، ئۈچەي تاشلاشمىسى دەپ. ئۇنى قانداق قىلىدۇ دېسە، ئىچىگە ئەمدى بىر نەرسە ئەكىپ، ماۋۇ ئاشقازان ئەينىكى ئارقىلىق بىر نەرسە ئەكىپ، قىرىدۇ ئەمدى. ئانى قىرىۋاتىدۇ ئەمدى ھازىرچۇ. يېڭى داۋالاش ئۇسۇللىرىدا مۇشۇنداق بولىدۇ. دېمەك، بۈگۈنكى بىزنىڭ مۇشۇ ھەزىم سىستېمىسىدىكى نىڭكى رولىنىڭ ئىچىدە ئاشۇ يېمەك-ئىچمەككە دىققەت قىلماسلىق، يېمەك-ئىچمەكنىڭ ۋاقتىغا دىققەت قىلماسلىق، مىقدارىغا دىققەت قىلماسلىق، يېمەك-ئىچمەكنىڭكى تەبىئىيلىكىگە دىققەت قىلماسلىق بىلەن مۇشۇنداق چوڭ كېسەللىكلەر چىقىۋاتىدۇ. ئوتتۇرىغا چىقىدۇ دېسىلە. چىقىۋاتىدۇ. ئەمدى سىلەر سورىغان سوئالغا جاۋاب چىقتى دەپ قارايمەن. ئاللا رازى بولسۇن. دەپ ئىنسان ئۆزىنىڭ ئىچىدە نېمىلەر بارلىقىنىمۇ بىلىش كېرەككەن دەپ ئويلىدىم، چۈنكى ھازىر دۇنيادا مەسىلەن، بىر ئىنسانلار كىچىك بىر نەرسە كەشىپ قىلسا، كىچىك بىر نەرسە لايىھەلەپ چىقسا، مۇكاپاتلاپ، تەقدىرلەپ بۇلاپ كېتىدۇ. ئەمما ئىنساننىڭ ئۆزىنىڭ بەدىنى ئىچىگە قارىغان ۋاقتىدا نۇرغۇن نورمال ھەزىم قىلىش، بۇ، يەنى سىڭىش سىستېمىسى يا، بۇ ئىنسان بەدىنىدىكى پەقەت كۆرۈش، ئاڭلاش نۇرغۇن سىستېمىلار بار. بۇ ھەزىم قىلىش سىستېمىسىنى ئاڭلىغان ۋاقىتتىمۇ ئىنسان ھەيران قالىدىكەن ئەمدى. چۈنكى ئاباي نۇرغۇن يەرنى دەپ ئۆتتىلە. بىر سىلەر دېدى، بۇرۇن ئوقۇتقۇچى بولۇپ باققان ئادەم ناھايىتى دەرس سۆزلىگەندە ناھايىتى ياخشى تەپسىلىي دەپ بەردى، ئاللا رازى بولسۇن. سىلەر بۇنى ئاڭلىغاندىن كېيىن يەنە تۈمەن مىڭ شۈكۈر دېگۈسى كېلىدىكەن. بۇ سىستېمىنى ئەمدى ئاللا يارىتىپتۇ، ئاللاغا تۈمەن مىڭ شۈكۈر ئېيتىمىز. مۇشۇنى خەلق يەنە خەق، نۇرغۇن خەق مۇشۇنىڭغا يەنە شۈكۈر قىلماي، يەنە باشقا نەرسە ئىزدەپ، يەنە باشقا نەرسە تەلەپ قىلىپ، شۈكۈر قىلماي يۈرگەن نۇرغۇن ئىنسانلار بار. ئۇنىڭ ئۈستىگە ھازىر ئەمدى ماۋۇ تۈركىيەدە مۇشۇ ئۈچەي كېسەللىكلىرى بەك جىق ئىكەن. ئۇنىڭ ئىچىدە قەۋزىيەت ئەڭ جىق، ئېغىر ئىكەن-دە، تۈركلىدە. بىزنىڭ ئۇيغۇرلىرىمۇ بار، قەۋزىيەتلىك ئادەتتە مۇشۇ كېسەلنىڭ بېشى بولاپ ھېسابلىنىپ قالىدۇ. چۈنكى بەدەندىكى زەھەرلەر مۇشۇ ئۈچەي ئارقىلىق، ئاباي مەن دېگەندەك، ئاشۇنداق راۋان بولسا، ھەممىنى ئۈچەيگە تۆكەپ، ئۈچەي ئارقىلىق چىقىرىۋېتىدۇ. يەنە بىرسى سۈيدۈك ئارقىلىق چىقىرىۋېتىدۇ بەدەندىكى زەھەرنى. بەدەندە زەھەر يىغىلىپ قالدى، كېسەل پەيدا بولىدۇ. چۈنكى ئۇ زەھەر يىغىلىپ قالغاندىن كېيىنلا بەدەننىڭ ئىممۇنىتېت كۈچى تۆۋەنلەيدۇ. ئىممۇنىتېت كۈچى تۆۋەنلىگەندىن كېيىن، مىكرو ئورگانىزمنىڭكى، يەنى باكتېرىيە، ۋىرۇس قاتارلىقلارنىڭكى، جانىۋارلارنىڭكى ياشاش مۇھىتى ھازىرلىنىپ قالىدۇ بەدەندە. ھېلىقى بىر مەھەللىدە ئەۋراز يوللىرى ئېتىلىپ قېلىپ، توسۇلاپ قېلىپ، ئۇنىڭ ئاغزىنى ئېچىۋاتسا، مەھەللىنىڭ ھاۋاسى بۇزۇلىدۇ. ئۇنىڭ بىرىنچى ئالامىتى ئاشۇ يەردە پاشا-كۇمۇت كۆپىيىپ قالىدۇ. نەدىن كەلدى بۇ پاشا-كۇمۇت دەپ قالغۇدەك ھالەتتە كۆپىيىدۇ. دېمەك، بەدەندىمۇ مۇشۇ ھازىر مۇشۇ ھەزىم سىستېمىسىدىكى ئاشۇ ئەۋراز يولى راۋان بولمىسا، يەنى ھەر كۈنى تەرەت كېلىپ تۇرمىسا، ئېنىڭدىن باشقا بەدەندىكى زەھەرلىك ماددىلارنى تازىلايدىغان جىگەر، ئاشۇنداق ياغلانما، ياغلىنىڭكى قاپلاپ كېتىشى، ئانىڭدىن كېيىن جىگەرنىڭ ئىچىدىكى بەزى ئاجىزلىقلار، ئانىڭدىن كېيىن يېمەكلىكنىڭ زەھەرلىرىنى جىق بولاپ كېتىپ بەدەندە، ئۇنى تازىلاپ بولالماي ئۆزى ھېرىپ كېتىپ ئۇ جىگەر، شۇڭا زەھەرنى بەدەنگە ئۆتكۈزۈۋاتسا، شۇنىڭ بىلەن بۇ كېسەللىك پەيدا بولىدۇ بەدەندە. ئىممۇنىتېت كۈچى ئاجىزلاش خاراكتېرلىك ھەر خىل كېسەللىك پەيدا بولىدۇ. ئەم بۇنى تازىلاپ بولمىغۇچە، پاكىزلىمىغۇچە بىز ئۇ كېسەلدىن قۇتۇلالمايمىز. ئەمدى ئۇنىڭغا مىكرو ئورگانىزم، يەنى ئانتىبىيوتىك دورىلارنى ئىشلىتىۋاتىدۇ ھازىر دوختۇرلار. پۈتۈن دۇنيا بويىچە بۇ ئانتىبىيوتىك دورىلار ئىشلىتىش مودىلاپ قالدى ئەمدى. ھېلىقى بۇزۇق ماددىلار بىلەن يىغىلىپ قېلىپ، جانىۋارلار، يەنى مىكروئورگانىزملار، ۋىرۇسلار كۆپەيسە، ئاشۇ باكتېرىيەنى يوقىتىدىغان ئانتىبىيوتىك دورىلار ئىشلىتىدۇ. ئەمدى ئىشلەتكەن دورىلار ئاشۇ مەقسەت قىلغان باكتېرىيەدىن باشقا بەدەندە پايدىلىق بولغان، بەدەندىكى بەزى ھەزىم بولمايدىغان نەرسىلەرنى يەپ تۈگىتىۋېتىدىغان، ئانداق 3 ئاينىڭ ئىچىدە يا ئىڭغا ماڭالماي، يا مىڭغا ماڭالماي قالغان زەھەرلىك ماددىلار، بۇزۇق نەرسىلەرنى ئاشۇ پايدىلىق مىكروبلار، يەنى باكتېرىيەلەر يەيدۇچۇ ئۇنى. ئۇنى ماۋۇلار پروبىيوتىك دەپ ئاتايدىكەن. ئاشۇ پروبىيوتىك دېگىنى پايدىلىق مىكروب ئورگانىزملار بەدەنگە دېگەن گەپ. ئەمدى نېمە، ئانتىبىيوتىك دورىلار شۇنى تۈگىتىۋېتىدىكەن يەنى. شۇڭا تۈرك دوختۇرلار ھازىر بەزى مۇشۇ نېمە تېبابەت، ئەنئەنىۋى تېبابەتنى يېقىن ياكى ئەنئەنىۋى تېبابەتنى بىلىدىغان دوختۇرلار شۇنى دەۋاتىدۇ. بىر قېتىم ئانتىبىيوتىك دورا ئىشلەتكەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ بەدىنىدە 3 ئايغىچە بىز دېگەن پايدىلىق مىكروئورگانىزم يېتىلمەيدۇ. چۈنكى ئۇ مىكروئورگانىزمنىڭ كىچىك بولغاندىن كېيىن ئۇنى ئۆلتۈرۈپ بولاپ، مەقسەت قىلغىنىنى ئۆلتۈرىدۇ. بىللە قوشاپ ئۆلتۈرۈۋېتىدۇ شۇنى. پايدىلىق بىلەن زىيانلىقىنى بىللە قوشاپ ئۆلتۈرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭ بەدىنىدە ئۇ نەرسە بولمىغاندىن كېيىن، 3 ئايدا ئاندا زەھەرلىك نەرسىلەر بەدەنگە تارقاپ كېتىدۇ ئەمدى. زەھەرلىك نەرسىلەرنى بىر تەرەپ قىلىدىغان جانىۋارلار بولمىغاچقا بەدەندە. بۇنى ئىممۇنىتېت ئىقتىدارى تۆۋەنلەپ قالدى دەپ، بۇنى ئالاھىدە دەۋالايمىز. شۇڭا ئۇيغۇر تېبابەت تېۋىپلىرى قانداق قىلىدۇ دېسىلەر، ئۇستا تېۋىپلەر، بىزنىڭ ئۇستازلار 3 ئايدا، 6 ئايدا بىر قېتىم سۈرگە دورىسى ئىچىپ، ئۆزىنىڭ مىجەزىگە لايىق بولغان تازىلايدۇ بەدەننى. 3 ئايدا بىر قېتىم تازىلايدۇ. 3 ئايدا، 6 ئايدا بىر قېتىم. مەسىلەن، بىز بىلىدىغان ئۇستازىدىن سامپۇللۇق تۇدى ھاجىم 128 ياشقا كېلىپ قازا قىلغان تېۋىپ. ئۇنىڭ تەرجىمىھالى، ھەممىسى كىتاب يېزىلدى ئۇنىڭ ھەققىدە. ئاشۇنىڭغا ئوخشاش ئەمەت ھاجىم، ئېلىخان ھەزرىتىم دېگەنلەر 100 ياشتىن ئاشقان ئادەملەر شۇ. 100 ياشتىن قارىسىڭ ئالغان ئادەملەر. ئانداق بولغاندىن كېيىن بۇلار نېمە ئىش قىلغان، نېمە ئالاھىدىلىكى بار بۇنىڭ دېسە، بىرىنچىدىن مۇشۇ يېمەك ئىچمەككە دىققەت قىلغان ئادەملەر، يېمەكلىكنىڭ ۋاقتىغا دىققەت قىلغان ئادەملەر، تەبىئىي بولۇشىغا دىققەت قىلغان ئادەملەر، ھەرىكىتىگە دىققەت قىلغان ئادەملەر، ئىككىنچى قىلىپ بەدەننى تازىلاپ تۇرغان ئادەملەر. يەنە سۈيدۈك راۋانلاشتۇرىدىغان دورا ئىشلەتكەن، ئارقا تەرەتنى داۋاملىق ھەر كۈنى ماڭىدىغان ھالەتنى شەكىللەندۈرگەن ياكى ئاشۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلغان ئادەملەر. مەسىلەن، تۇدى ھاجىم ئاشۇ 125 ياشقا، 22 ياشقا كەلگەندە مەن بىللە ھەج قىلغان، 84-يىلى. ماشائاللا. شۇ چاغدا ئۈچ تونۇ زاغرا يېقىپ، چىلاپ، كىچىك-كىچىك مۇنداق قوناقتەك قىلىپ پارچىلاپ، مىنچەك بىر خالتىغا ئۈچ چەرەك ئۇننىڭكى نېنى دەپ ئاپىرىپتىكەن. شۇنىڭدىن بىر چاڭگال بىر يوغان گاڭزىسىغا سېلىپ، تۆپىسىنى قايناق سۇ قۇيسا، لىق بوپتۇ. شۇنى ھەر كۈنى ئەتىگە يەيدۇ. بۇنى نېمە دېسە، ئەسلىدە ئۇماچقا كۆنگەن ئادەم. ھەج سەپىرىدە ئۇنى قىلىپ بولغىلى بولمىغاندىن كېيىن زاغرىنى چىلاپ مۇشۇنداق قىلغان. بۇ ئادەمنىڭ ھەر كۈنى تەرىتى ماڭىدىغان ئەمدى قەۋزىيەت بولۇپ قالغان ۋاقتى يوق. دېمەك، بەدەن تازىلىنىپ تۇرۇلغان ئەمدى. شۇڭا دوختۇرلار، ھازىرقى تېببىي مۇتەخەسسىسلەر ئىنسان ئۆمرىنى 120 ياشتىن بۇرۇن كېتىپ قالسا، ناھەق ئۆلەمدە ئۆلگەن بولىدۇ. چۈنكى ئۇنىڭ ئەسلى ھېلىقى بەدەن قۇرۇلمىسى 120 ياشقىچە ياشىشى كېرەك دەيدۇ. مۇنداق دەيدىغان مۇتەخەسسىسلەر بار. 120 ياشتىن بۇرۇن كېتىپ قالغانلار ناھەق ئۆلەمدە ئۆلۈپ كەتكەنلەر. مۇشۇنداق ئىشلارغا دىققەت قىلماي، ساغلام ھاياتقا دىققەت قىلماي، ساغلاملىققا دىققەت قىلماي، دەيدۇ. ئەمدى ئۇنىڭ ساغلاملىققا دىققەت قىلماسلىقىنىڭ بىرىنچى بوسۇغىسى يېمەك-ئىچمەك. يېمەك-ئىچمەك. ئىككىنچى بوسۇغىسى ھەرىكەت. ئۈچىنچىسى روھىي ھالەت. مۇشۇ ئۈچ نەرسە زادى ئىنساننىڭ قورال بولۇشى كېرەك، ياشاش قورالى، ساغلاملىق قورالى بولۇشى لازىم. ئەنە ئۇنىڭ ئىچىدە مۇشۇ ئەڭ چوڭى، شۇنىڭ ئىچىدە. چۈنكى بىزنىڭ بەدىنىمىز ھەر كۈنى ئېنېرگىيە سەرپ قىلىپ تۇرىدۇ، قۇۋۋەت سەرپ قىلىپ تۇرىدۇ، ھۈجەيرىلەر ئايلىنىپ تۇرىدۇ، ھۈجەيرىلىرىمىز ئۆلۈپ تۇرىدۇ، يېڭىدىن يەنە كۆپىيىپ تۇرىدۇ ھۈجەيرىلەر. ئەزالىرىمۇ ئاشۇنداق. ئاشۇنىڭ ھەممىسىگە ئېنېرگىيە، قۇۋۋەت، ھەر خىل خىمىيىلىك ئاقسىل ماي قەنتتىن ئىبارەت ئاساسلىق ئوزۇق تەركىب كېتىدۇ. ئەمدى مۇشۇ نەرسە نېمىدىن كېلىدۇ دېسە، كېلىدىغان بىرلا يول بار، ئۇ بولسىمۇ يېمەك-ئىچمەك. يېمەك-ئىچمەكتىن باشقا نەرسە بۇ ئەمەس. بۇنى تەمىنلىيەلمەيدۇ. ئەمما تەمىنلەش ئۈچۈن ئۇنى ئاندا يېمەك-ئىچمەكنى مانتا، خۇشاڭ، پولۇ، لەغمەن، شاپتۇل، ئالما دېگەندەك، سەي كۆكتات دېگەندەكنى يېگىنىمىز بىلەن ئاشۇ سۇدا ئېرىپ، بايتتىن دېگەندەك بەدەنگە شۈمۈرۈلۈش سالاھىيىتىگە ئىگە بولمىسا، ئۇ ھەزىم بولغان بولمايدۇ. ھەزىم ياخشى بولمىسا، ئۇ بەدەنگە سىڭمەيدۇ. دېمەك، بۇ يەردە ئەمدى مۇشۇ يېمەك-ئىچمەك، ھەزىم ئەزالىرىمىزنى قوغداش، ئۇنىڭدىن ھېلىقى پايدىلىق نەرسىنى يەپ، زىيانلىق نەرسىدىن پەرھىز قىلىش ئارقىلىق ئۇنى قوغداپ قېلىش بىزنىڭكى ساق-سالامەت ياشاش، ياشىيالماسلىقىمىز بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئىشقىلىپ، ھەر قېتىملىق مۇشۇ ساغلام ھايات پروگراممىسىدا بەدەندىكى ھەر قانداق بىر ئەزانى دېيىشكە ۋاقتىمىزدا يەنە مۇشۇ ئاخىرغا بېرىپ، يەنە مۇشۇ يېمەك-ئىچمەك تاقىلىدىكەن. ھەر قېتىم يەنە بېرىپ يۈرەك دېسەكمۇ شۇ، ئاشقازان، ھېلىقى نېرۋا، روھىي ھەممىسى مۇشۇ بولۇپمۇ تاماققا بېرىپلا تاقىلىدىكەن، يېمەك-ئىچمەككە بېرىپلا تاقىلىدىكەن. يەنى مۇشۇ يېمەك-ئىچمەككە ناھايىتى ياخشى دىققەت قىلساقلا، بەدىنىمىزنى ئاسرىغان بولىدىكەنمىز، ئۆزىمىزنى ساغلام تۇتقان بولىدىكەنمىز دەپ ئويلىدىم ئەمدى كۆپىنچە ئەھۋال. توغرا شۇ. يەنى چۈنكى ئەمدى ھازىر ھېلىقى زامان تەرەققىي قىلغانسېرى ھەر خىل يېڭىلىق، ھېلىقى يېڭى يەيدىغان نەرسىلەر چىقىپ كەتتى. مەسىلەن، ئىچىملىكلەر بار، يەيدىغان نەرسىلەر بار. بولۇپمۇ كىچىك بالىلار بەك جىق يەيدۇ ھازىر. توسقىلى بولمايدۇ. 5-6 ياش بالىلار، قانچە ياش بالا بولسا. ئاچچىق-چۈچۈك نەرسىنى يەيدۇ، ئۇنى يەيدۇ، بۇنى يەيدۇ، ھەر خىل يەيدىغان نەرسىلەر بار. ئۇنى بەزەن تورغىلى، بەزەن تورغىلى بولمايدۇ، مەسىلەن. مەسىلەن، بەزەن كېسەللەر كىچىكىدىن جىق يېگەنلىكى ئۈچۈن ئاشۇ نەرسىلەرنى كىچىكىدىن پەيدا بولۇپ قېلىشى مۇمكىن. بۇرۇن، مەسىلەن، بۇرۇنقى زامانلاردا ئۇنداق ھېلىقى دۇكانلارغا كىرسە ئۇنداق ئۇششاق-چۈششەك نەرسە بولماسلىقى مۇمكىن. ئاشخانىغا كىرسە ئۇنداق ھەر خىل تاماققا ھەر خىل دورىلارنى قاتماسلىقى مۇمكىن. ئەمما ھازىرقى زامان تەرەققىي قىلىپ، ھەممە، مەسىلەن، ئىستانبۇلدا ئولتۇرۇپ، ھەر قانداق دۆلەتنىڭكى تامىقىنى يېگىلىدۇ، مەسىلەن. بىر كۈنى يەيگىرىپ، بىر كۈنى يەيگىرىپ، ھەر خىل تاماقنى يەپ، ئاشقازاننى بۇزۇپ، بەدەننى بۇزۇپلام ياشايدىكەنمىز دەپ ئويلىدىم ئەمدى. بولۇپمۇ مۇشۇ يېمەك-ئىچمەككە ناھايىتى دىققەت قىلساق، توغرا. بولۇپمۇ ھەپتىدە بىر ئىككى كۈن روزا تۇتۇپ ماڭساق، بۇمۇ يەنە بەدىنىمىز ساغلاملىقىغا ھەم تەبىئىيكى، ئەلۋەتتە، سەۋەب بولىدۇ. بىز ئەمدى مانى يېسە بولىدۇ دېسە، يېمىسە بولىدىغاندەك تۇيغۇ بەرگەن بولساق، ما خاتا بولىدۇ. يېمەك-ئىچمەكتە مۇنداق بىر نەرسە بارچۇ. شۇ بىزنىڭ بەدىنىمىز ئاشۇ 60 خىل خىمىيىلىك تەركىب ئېلېمېنتنى ھازىر تېپىلدى. مېدىتسىنا، خىمىيە، بىيوخىمىيە ئىلمى ئادەم بەدىنىدە 60 خىل ئېلېمېنت، يەنى خىمىيىلىك تەركىب بار دەپ ئېنىقلاپ چىقتى. ئەمما ئۇيغۇر تېبابىتى 112 خىل ئېلېمېنت ھېلىقى دۇنيانىڭ خام ئەشياسى. بۇ 112نىڭ ھەممىسى ئىنسان بەدىنىدە بار. چۈنكى ئىنسان، تەبىئەت دۇنياسىدا بار نەرسە، كائىناتتا ئىنسان بەدىنىدە ھەممىسى بار. ئەمما ھازىرقى پەن تېخنىكا تېخى تېپىپ بولالمىدى. بىزنى ئىنساننى ئوت، ھاۋا، سۇ، تۇپراقتىن ئىبارەت تۆت نەرسىدىن ئاللا تائالا ياراتقان. ئۇ ياراتقانكەن، ھەممە نەرسە، تەبىئەت دۇنياسىدا تېپىلىدىغان ھەممە نەرسە ئىنسان بەدىنىدە بار. ئەمدى بىز يېگەن يېمەكلىك، ئۆسۈملۈك، مەيلى ئۇ ھايۋان ئارقىلىق بىزنىڭ بەدىنىمىزگە كەلسۇن، يەنە شۇ 112 خىل ئېلېمېنتلىق تەركىبلەر شۇ يېمەك-ئىچمەكلىرىمىزدە بار. ئۇ بەدەندە ئوت، ھاۋا، سۇ، تۇپراقتىن ئىبارەت تۆت ماددىنى بارلىققا كەلتۈرگەندەك، تۆت ماددا ئەسلى خام ئەشياسى بولغاندەك، بەدەندە قان، سەپرا، بەلغەم، سەۋدادىن ئىبارەت تۆت نەرسە بار. تۆت نەرسىنىڭ ئىچىدە ئاشۇ 112 خىل ئېلېمېنتنىڭ ھەممىسى بار. ئەگەر ئۇنىڭدىن بىر يېرىمى كام ياكى زىيادە بولاپ قالسا، ئىنسان بەدىنى كېسەل بولىدۇ. ئۇيغۇر تېبابىتى شۇ ئارتۇق بولاپ قالغاننى چىقىرىۋېتىش، كەم بولاپ قالغاننى مىزاجىغا قاراپ تولۇقلاش ئارقىلىق ئىنساننىڭ ساغلاملىقىنى ئەسلىگە كەلتۈرىدۇ دەپ بەلگىلىگەن ياكى ئاينىدا دەپ يېزىلغان كىتابلىرىمىزدا. ئەمدى مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئاندا بولسا بىز يەيدىغان نەرسە ئۆزى تۈرى كۆپ بولۇش لازىم. مىقدارى نورمال بولۇپ، تۈرى كۆپ بولسا ياخشى بولىدۇ. چۈنكى بىزنىڭ بەدىنىمىزگە 112 خىل نەرسىنىڭ ھەممىسى كېتىدىغان. 60 خىلى تېپىلغان بولسىمۇ گەرچە، 112 خىلنىڭ ھەممىسى كېتىدىغان. ئەمما بىز ئۇنى بىلەلمىگىنىمىز بىلەن بەدەن بىلەلەيدۇ. بەدەن ئۆزىگە لازىمنى شۈمۈرۈپ ئالالايدۇ. ماۋۇ مەندە يوق دەپ، يا كام دەپ ئالالايدۇ. ئارتۇق كەلگەن چىقىرىۋېتىدۇ. بەدەندە مۇنداق بىر ئىقتىدار بار. ئۇنى ئاللا بەرگەن ئىقتىدار ئۇ. ئەمدى ئۇنىڭ ئۈچۈن يېيدىغان يېمەكلىكلىرىمىز نورمال بولۇش، تۈرى كۆپ بولۇش، ئېنىڭدىن كېيىن ئاۋۇ تەبىئىي بولۇش. تەبىئىي بولۇش دېگەن نەرسە، سىلەر ھازىر دېگەن، بۇرۇن ئاندا دۇكاندىكى نەرسىلەر، زاۋۇتتىن چىقىدىغان نەرسىلەر بولماسلىقى مۇمكىن دېدى. يوقتى-دە. بىز كىچىك ۋاقتىدىمۇ يوقتى. بىز كىچىك ۋاقتىدىمۇ مەن نەچچە قېتىم يېزىغا ئاشۇ مەكتەپتىن ئوما ئوغۇل ئەچىقىتتى. دېھقانلار يوغان چېلەككە ئاشۇ يازلىقتا ھېلىقى يەرگە چۈشكەن شاپتۇل، ئۆرۈك، ئامۇت، ئالما قاتارلىق مېۋىلەرنى يەرگە چۈشۈپ، قومچاق يالاپ كېتىپتۇ، ماۋۇ يېگىلى بولمايدۇ دەپ ئايرىۋېتىپتۇقۇ. شۇنى يىغىپ، ئۆگزىگە ئەچىقىپ قۇرۇتۇپ قاپ، ئۆتكەن يىلى. بۇ يىل ئەتىيازدا ياكى يازدا ئاشۇ ئوما ئوغان چىققاندا، ئاشۇنىڭدىن بىر چېلەككە 2-3 كىلونى سېلىپ، پاكىز يۇيۇپ، تۆپىسىدىن قايناق سۇنى قاينىتىپ قۇيۇپ قاپ، يوغان چېلەكتە مېۋە سۈيى قىلىپ قويىدىكەن. بىز ئاشۇنى دېھقانلارنىڭ شۇ قىلىپ بەرگەن سۈيىنى ئىچكەن. ئىچسەك قانداق بولىدىكەن دېسىلەر، چۈشمەن تېتىيدىكەن، تاتلىق تېتىمايدىكەن. ھازىرقى ئىچىملىكتىن ياخشى تەمى. ئەمما ئۇنى ئىچكەندىن كېيىن يا ئىنساننىڭ قورسىقىنى ئاغرىتىدىغان، يا ئانداق قىلماي، تەرەتنى شۇنداق راۋان ماڭغۇزۇپ، قورساقنى ئاچۇرۇپ، پۇت-قولنى ماڭغۇزۇپ، ھە، پايدىلىق. ئەسلى يېگىلى بولمايدۇ دەپ ئايرىۋاتقان، تاشلىۋېتىدىغان، توپىلاپ كەتكەن، ھېلىقى ئايادىن ئېگىزدىن چۈشكەندە پاككىدە چۈشۈپ يەرگە پارتلاپ كەتكەن ئۆرۈك. ئاشۇ مىجىدەك چىنە ئالىشىپ قالغان، ھېلىقى شاپتۇل. ئاشۇنى قاقىپ قالغىلى. يۇتۇپ كېلەيلى، سۇغا چىلاپ شۇنى ئىچىۋاتىمىز. ئۇنىڭدا ئامۇتمۇ بار، شاپتۇلمۇ بار، ئالەرھەتمۇ بار، گىلاسمۇ بار، ھەممىسى بار. جىنەستىمۇ بار، بەرى بار. ئەمدى ھازىر ئويلىساق، ئۇلار، ئۇ دېھقانلار نېمە دېگەن ئەقىللىق؟ ئۇلار خىمىيەنى بىلمىسە، ۋىتامىننى بىلمىسە، ئاقسىل قەنتنى بىلمىسە، نېمە بىلەن بۇنى قىپتۇ ئۇلار؟ ئاشۇنىڭ ئىچىدە نېمە، ۋىتامىننىڭ ھەممىسى، مىنېرال ماددىلار، ئاقسىل، شېكەر، ھەممىسى بار ئىكەن. ئۇنى ئىچمەي ئەمدى ھازىر، ئۇمۇ بولغان ۋاقتىدا، مەسىلەن، تەسەۋۋۇر قىلىپ باقىلى، ھازىرقى ئانداق كوكا-كولا، نېمە سۈيى، يەنە بىر نېمە سۈيى، چاي سۈيى دەپ، ئاشۇ گازلىق سۇ دېگەنلەرنى ئىچسەك، ئۇنى ئادەتتە سېليو قۇتىغا ئەپ قالغانلىقى ھەممىمىز بىلىمىز. سېليو قۇتى دېگەننى دېزىنفېكسىيە قىلغىلى بولمايدۇ، قىزىقلىقىچە دېيەلمەيدۇ ئۇ. ئانداق بولغاندا ئۇنىڭ ئىچىگە باكتېرىيە ئۆلتۈرىدىغان نەرسىنى قوشمىسا، ئاشۇ بىز دۇكاندىكى قېتىق، مۇزلۇق ساقلىمىسا، سوغۇق ساقلىمىساق، بۇزۇتقان ئاشۇ نەرسىگە ئۇنى قوشمىسا، يەنى باكتېرىيە ئۆلتۈرگۈچى دورىلارنى، خىمىيە دورىنى قوشمىسا، ئۇ بۇزۇلىدۇ. ئەمدى ئۇنى قوشسا، ئۇ زەھەرلىك نەرسىنى نېمە ئۈچۈن قوشىدۇ؟ ئۇنىڭغا ھېلىقى ئوزۇقلۇق تەكشۈرۈش ئىدارىلىرى نېمە دەپ رۇخسەت بەردى دېسە، ئىنساننى زەھەرلىمىگۈدەك دەرىجىدە. بىزنىڭ بەدىنىمىزدىكى ھۈجەيرىلەرنى ئۆلتۈرمىگۈدەك دەرىجىدە. ئەمما بىزنىڭ بەدىنىمىزدىكى ھۈجەيرىلەردىن كىچىك جانىۋارلارنى ئۆلتۈرسە مەيلى. تامامدە. ئاينا بولدى ئەمدى ئۇ ئىش. ئانداق بولغاندىكىن ئۇ كىچىك ھۈجەيرىلەرنىڭ نېمە ئىش قىلىدىغانلىقىنى تېخى ھازىر ئىنسانىيەت دۇنياسى بىلىپ بولالماقلىق. پايدىلىق، زىيانلىق دەپ ئىككىگە ئايرىغان بىلەن قايسى قايسىنى قىلىدۇ، ئۇنى ئۇقماقلىقىمىز بىز، شۇنداقمۇ؟ مەسىلەن، ئاشۇ ھۈجەيرىلەر بەدەندە ئاشۇ زىيانلىق، نېمە، پايدىلىق ھۈجەيرىلەر بولغاچ، بىز كۆمۈلگەندىن كېيىن بىزنىڭ بەدىنىمىزنى ئاشۇنى يەپ، سۆڭەكتىن تارتىپ ھەممىنى يەپ، ئاندىن يوق قىلىدۇ ئىنسان بەدىنىنى. توپىغا كەلگەن، توپىغا ئېرىتىۋېتىشنىڭ بىردىنبىر ئۇسۇلى ئاشۇ ھۈجەيرىلەر بولغانلىقتىن، ئاشۇ پايدىلىق ھۈجەيرىلەر بولغانلىقتا، ئاشۇ ئادەم بەدىنىنى ئوزۇقلۇق قىلىپ يەپ، ياشاپ، ئۆسۈپ كۆپىيىپ، ئاندىن كېيىن ئەڭ ئاخىرىدىكى سۆڭەك ھالىتىگە ياكى توپا ھالىتىگە كەلتۈرۈۋېتىدىغان نەرسىلەر شۇ. بىزنىڭ ھايات ۋاقتىمىزدىمۇ بىزنىڭ ئۈچۈن خىزمەت قىلىدۇ. ئۆلۈپ كەتكەندە يەنە بىزنىڭ ئۈچۈن خىزمەت قىلىدۇ ئەمدى. دېمەك، بۇ پايدىلىقلىقىنى بىز بىلمىسەك، ئۇنى ئۆلتۈرۈپ قويساق قانداق بولىدۇ ئەمدى؟ شۇڭا تەبىئىي بولۇش لازىم دەيمىز. بىزنىڭ تېبابەت دورىلىرى، ئۇيغۇر تېبابەتنىڭ دورىلىرى ھازىرغا قەدەر ئادەم ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدا پەيدا بولغان دەيمىز تېبابەتنى. بولۇپمۇ ئۇيغۇرنىڭ قولىدا، ئۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ پەيدا بولۇپ، ئۇيغۇرنىڭ قولىدا تا ھازىرغا كەلگۈچە بىر كۈنمۇ توختاپ قالغان يا بىر كۈنمۇ ئۇنى ماۋۇ خۇراپىي نەرسە ئىكەن دەپ تاشلىۋېتىپ قالغان ۋاقتىمىز يوق. پۈتۈن دۇنيا 1940-يىلى غەرب تېبابىتى كەلگەندە تاشلىۋەتتى. ئەنئەنىۋى تېبابىتى ھەممىسىنىڭ بەيدە بولمىسا. ئەمما ئۇيغۇر خىتاينىڭكى دورا، غەرب تېبابەت دورىلىرىنى ئەكېلىپ، باكا پۇل سەرپ قىلمايلى، مۇشۇ ئادەمنى ئۆزۈڭ ھالىغا قويۇپ قويلى دەپ، بىزنى تېبابەت ھالىڭدا، سېنىڭ مۇشۇ يەرنىڭكى ساغلاملىق ئىشلىرى ئۇيغۇر تېبابىتىگە باغلىق، جۇڭيى تېبابىتى بىلەن دەپ قويۇپ قويغانلىقى ئۈچۈن، بىز ئادەم ئەلەيھىسسالامدىن كەلگەن تېبابەتنى ھازىرغا قەدەر بىر كۈنمۇ تاشلاپ قويماي داۋام قىلىپ كەلگەنلىكىمىزدىن، تۈركىيە، ياۋروپا، ئامېرىكا قاتارلىق، ھىندىستان ھەتتا ئەنئەنىۋى تېبابەتنى تاشلىۋاتقان، ئەسلىدىكىنى تاشلىۋېتىپ، كەينىدىن يېڭىدىن تېپىۋالغان ئادەملەر بىلەن بىر يەرگە كەپ قالساق، بەيگىدە چوقۇم ئالدىغا چىقىپمىزكەن، چوقۇم يېڭىتمىزكەن، چوقۇم ئالدىدا ماڭغانلىقىمىزنى ئاشۇلا ھېس قىلىپ، بىز ئەمەس، ئاشۇلا ئېتىراپ قىلىۋاتىدۇ بىزنى ھازىر. نېمىشقا؟ مۇشۇنداق ئالتۇندەك ساغلاملىق ئىشلىرىنى، ئىنسانىيەت دۇنياسىنىڭكى سەھىيە ئىشلىرىغا ھۆددىسىدىن چىقىپ كەلگەن بىر گۆھەر تېبابىتىمىز بار تۇرۇپ، يەنە بىزنىڭ ئادەملەر ئۇنىڭغا ئېتىبار بەرمەي، يەنە كېسەل بولاپ، يەنە ئاشۇنداق قايمۇقۇپ قالغانغا مەن ھەيران بولىمەن بەزى ۋاقتىدا. ئەمدى مەنمۇ كېسەل بولىمەن، مەن كېسەل بولمايمەن ئەمەس. ئەمما دىققەت قىلساق بوپتۇ دېمەكچىمەن. بۇ بىزگە قارىغاندا دوختۇرلار ئۆزىگە بەكرەك دىققەت قىلىمەن دەپ ئويلايمەن، چۈنكى ئۆزىنىڭ بەدىنىدىكى ھەممە ئىشنى بىلىپ تۇرىدىغان بولغاندىن كېيىن، قەيەرىم ئاغرىدى، قانداق قىلسام بولىدۇ دېگەندىكىن، مەسىلەن، تۈنۈگۈن سىلەر بىلەن پاراڭلىشىپ، پروگرامما توغرۇلۇق سۆھبەتلىشىپ، بۇنىڭ 5-6 ئاي بۇرۇنقى پروگراممىنىڭ تېمىسى توغرىسىدا سورىسام، سىلەر دىرەكلا جاۋاب بەردىلەر، مەسىلەن. سىڭدۈرۈش سىستېمىسى بۇ دەپ جاۋاب بەرگەنتىلەر. يەنى سىلىنىڭكى ئەس تۇتۇش قابىلىيىتى ئەجەب ياخشىكەن، ماشائاللا دېدىم ئەمدى. دوختۇر بولغاندىن كېيىن، كاللام ئاشۇنداق ئويلىدىم، دوختۇر بولغاندىن كېيىن ئەمدى ئۆزىگە ناھايىتى دىققەت قىلىدۇ، شۇڭلاشقا ئەس تۇتۇش قابىلىيىتى، باشقا پۈتۈن ھەممە تەرەپتىن ياخشى دەپ ئويلىدىم. ياق، ئەمدى دىققەت قىلىپ كەتكىلى بولمايدۇ. مەسىلەن، باشقا ئادەم ئاشۇ سوغۇق ئىچىملىك ئىچسە، بىزمۇ ئىچىپ سالىمىز. باشقا ئادەم ئاشۇنداق دۇكاننىڭ بىناسىنى يەپ سالسا، بىزمۇ يەپ سالىمىز. ئەمما ئۇنى يېگەندىن كېيىن مانىڭ زىيىنى بار دەپ، ئالدىن ئالا شۇ. ئانىڭ زىيانلىقىنى يەپ سالدىم دەپ، پايدىلىقنى ئارقىسىدىن قوشالايمىز ئەمدى. مۇشۇ تەرەپتە ئارتۇقچىلىقىمىز بار دەپ ئويلايمەن. ئەمما ھەممە خەلقىمىز شۇنداق بولسا بوپتۇ دېمەكچىمەن. بولسا، ھەممە مەندەك بولمىسىمۇ، تېۋىپتەك بولمىسىمۇ، ئۇستا تېۋىپلىدەك، ئوقۇغان تېۋىپلىدەك، دوختۇرلىدەك بولمىسىمۇ، ئۆزىنىڭ شەخسىي ھېلىقى ساغلاملىقىغا يېتەكچىلىك قىلالىغۇدەك تېبابەت بىلىمى ئۆگەنسىكەن دەيمەن. ھەر خەلقىمىزنى. چۈنكى دىننىمۇ بىز ئۆزىمىزگە لايىق كۈندىلىك تۇرمۇشىمىزغا كەتكۈدەك ئۆگىنىش پەرزغۇ ئەمدى. پەرزىل ئەين، ئىسلام دىنى بار، بىزگە پەرز قىلىنغان. ئاشۇنىڭغا ئوخشاش، تېبابەتنىڭمۇ شۇ ھەممىدىن بىلمىسە بولمايدىغان بىر قىسمىنى ھەممە خەلقىمىز ئۆگەنسىكەن دېمەكچى. ئۇنىڭ ئۈچۈنغۇ مەن بىر كۇرس ئېچىشنى ئويلاۋاتىمەن، مۇشۇ ئىنشائاللا. يېقىن ئاللا يولىنى ئوچۇق قىلسۇن، ئىنشائاللا. بولۇپمۇ بىزنىڭ چوڭلار، مەسىلەن، چوڭلىرىمىز ھازىر ئەتراپىمىزدا خېلى چوڭلار، ئۇستازلىرىمىز، ئاكىلىرىمىز، چوڭلىرىمىز بار. يەنى بالىلار كېسەل بولۇپ قالسا يا ئۆزىمىز كېسەل بولۇپ قالساق، يەنى سورىساق، ھېلىقى دوختۇرخانىغا ھەممە ھازىر بار دېمەيدۇ، يەنى. مانى قىلىپ باقساڭ ئوڭشىلىپ قالارمىكىن، مانى قىلساڭ ئوڭشىلىپ قالارمىكىن دەپ، ئۇنىڭ چوڭلاردىن ئۆگىنىۋالغان ھېلىقى ھەقىقىي پايدا قىلىدىغان، يەنى ئۆيدە شىپا كۆرىدىغان، داۋا كۆرىدىغان ئۇسۇللارنى بىلىدىكەن. بولۇپمۇ يېمەك-ئىچمەك توغرىسىدا مەن بۇنى بىر نەچچە ئاي بۇرۇن، بولۇپمۇ مۇشۇ نېمە بولدى، يەر تەۋرەش ئاپىتى بولدى. شۇندىن ئىلگىرى مەن بىر ئاي ئۆزۈمنى شۇنداق بىر كونترول قىلغانتىم. نورمال تۈركلەر دىيېتىسكەن دەپ قويدى، مەن سىز تاماق يەيدىغان نەرسىنى كونترول قىلىدىغان. بېرىپ سورىساق، نېمە يېسەك بولىدۇ، چۈشتە مانى يەيسە، ئەتىگى مانى، كەچتە مانى يەيسە، ئارىدا مانى يەيسە، مانى يېمە دەپ، ئاشۇنداق ھەر كۈندىن كۈن بەلگىلەپ بېرىدىغان بىر ئاي بېرىپ، ئاشۇنداق بىر ئاي ئۆزۈمگە ئاشۇنداق كونترول نېمىسىنى يازغۇزۇپ چىقارغانتىم. بىر ئاي ئاشۇنى كونترول قىلدىم، ئەمما بەك تەس ئىكەن ئەمما. چۈنكى ئەتراپىمىز ھازىر ھېلىقى ئاچ قالىدىغان بىر ئىمكان بولمىغاندىن كېيىن. ئەمما ھېلىقى ئۇيغۇردا ھەم ئەتراپىمىز ئۇيغۇر ئاشخانىلار ئۆي بارسا، ئۆيدە ئۇيغۇر تاماق قىلىپ تۇرۇۋالغاندىن كېيىن، ناشتىلىق قىلىدىغان كېيىن فالان. ئۇيغۇر بەسىدە، بولۇپمۇ ياغلىق تاماقلار بەك جىق بىزدە. ئۆزىمىزنى توسۇۋالماق بەك تەسكەن. لېكىن ئاشۇ بىر ئاي ئۆزۈم ناھايىتى چىڭ تۇتۇپ، ئاشۇ نېمە دېگەن پېتى يېدىم، ئىچتىم، ئاشۇ ئەتىگىنى، چۈشلۈكى، كەچلىكى قەتئىيلىقى ئۇيغۇر تاماققا بەك يېقىنلاشماي يېدىم بەزى تاماقلارنى. ئەمما بەك يېقىنلاشماي بىر ئاي يېگەن جەريانىدا شۇنى ھېس قىلدىمكى، ئەتىگىنى نامازغا قىينالماي قوپىدىغان، ئاخشىمى بالدۇر ئۇخلايدىغان، ئىش قىلغاندا ھارمايدىغان، مەسىلەن، كاللا چارچىمايدىغان، ئاندەك بولدۇمچۇ، مەسىلەن، بىر ئاي ئاشۇنداق قىلىپ. بەلكىم ئۇنىڭدىن ئۇزۇن داۋاملاشتۇرغان بولسام تېخىمۇ ياخشى بولاتتىم. شۇ بىر ئاي بولغاندىن كېيىن شۇ يەر تەۋرەش ئاپىتىگە بېرىپ كېلىپلامۇ بۇ نېمىنى بۇزۇپ قويدۇم. ھازىر يەنە بەدەن ھېلىقى بىر خىل ھارغىن، بەك ھېلىقى ھېرىپ قالغاندەك بەك ئېغىر ئىش قىلمىسىمۇ. نامازغا بەك تەسرەك قوپىدىغان ئەتىگەنلىكى. ئاشۇنداقراق بولۇپ قالدىكەن بولۇپمۇ يېمەك ئىچمەككە. بىزنىڭ نېمىدىمۇ خوتەنگە شۇ ياپونىيەدىن 80-يىلى، 85-يىلى نۇرغۇن ھېلىقى ئۇزۇن ئۆمۈر كۆرگەنلەرنى تەكشۈرۈش ئۆمەكلىرى كېلىپ، ئاشۇ ماقالىنى نېمە يازدى، ھازىر توردا بار شۇ ماقالىلىرى. خوتەن ئۇ نېمىدە، شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدە ئۇزۇن ئۆمۈر كۆرۈش نېمىسى دەپ، ھېلىقى شەھىرى دەپ ئەنگە ئېغىرلىق. ئەمدى ئاشۇنىڭ دېگەن گېپىدىمۇ، بىزنىڭ سىلەر ھازىر دېگەندەك ئۇيغۇرلارنىڭكى ئۆرپ-ئادىتىگە مۇشۇ ئۇيغۇر تېبابىتىنىڭكى ساغلاملىق كۆرسەتمىلىرى سىڭىپ كەتكەن. شۇڭا سىلەر ھازىر دېگەندەك، مەن مۇشۇ تۈركىيەگە كېلىشنىڭ ئالدىدا، 2016-يىلنىڭ ئالدىدا ۋەتەندە خوتەن، ئۈرۈمچىدە كېسەل كۆرگەن. ئۇ ئادەمنىڭ ئاندا جىق دەپ كەتمىسەكمۇ، مانى مۇنداق نەرسىنى يەڭ، سوغۇق بىر نەرسە يېمەڭ، غىدىقلىغۇچى نەرسىنى يېمەڭ دەپ قويساقلام، بىلەتتى ئۇنى. قالغىنىنى ھەممىسى ئۆزى، مەن مۇنداق چاي ئىچىمەن، ئانداق نەرسە يەيمەن، مانى يېمەيمەن دەپلا بىلىۋاتتى. بۇ مۇيا كەلگەندە يىپتىن يىڭنىسىغىچە دېمىسەك بىلمەيدىكەن بۇلار. مەسىلەن، سوغۇق نەرسە يېمەڭ سىز، سوغۇق نەرسە زىيان قىلىدۇ دېسەم، مەن مۇز توڭلاتقۇغا سالغان بىر نەرسە يېمىدىم دەيدۇ. ئەمدى ئۇنىڭ بىز ئۇنداق دېمەكچى ئەمەستۇق يەنە، شۇنداقمۇ ئەمدى؟ دېمەك، بىزنىڭ ئۇيغۇرلار يېرىم تېۋىپكەن ئەسلىدە. ئاشۇ بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىزگە دىنىي قائىدىلەر، دىننىڭكى ئەڭ ياخشى، ھېلىقى بىلمىسە بولمايدىغان قىسمى بىلەن ئۇيغۇر تېبابىتىنىڭكى ئىنسان ساغلاملىقىغا بىۋاسىتە مۇناسىۋەتلىك قىسمى ئۆرپ-ئادىتىمىزگە، مەدەنىيىتىمىزگە سىڭىپ كېتىدىكەن. شۇنىڭ ئۈچۈن بىز ھەممە ئادەمنى بىزگە ئوخشاش دەپ بىلىمىزكەن. مۇيەرگە چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، بۇ بەك يىراقكەن. باشقا مىللەتلەر ئۇيغۇرلارغا قارىغاندا بۇ تېبابەتنىڭكى قائىدە-قانۇنىيەتلىكى بەك يىراقكەن. چۈنكى ئۇلار نېمىگە يېقىن؟ غەرب تېبابىتىنىڭكى قائىدە-قانۇنلىرىغا يېقىنكەن، ئۇنى بىلىدىكەن. ۋىتامىن كام، ئاۋۇ كام، قان ئازلىق بار، ھېموگلوبىن مەندە تۆۋەن چىقىپ قالدى، قان ماي يۇقىرى چىقىپ قالدى دېيەلەيدىكەن. ئەمما ئۇنىڭ تەدبىرى نېمە دېسە، خىمىيەگە ئۆتەپ كېتىدۇ ئەمدى. ئاندا بولغان خىمىيەگە ئۆتكەندىكىن ئۇنى مەن خاتا دېمەكچى ئەمەس. ئەمما ئۇنىڭ ماينى ئېرىتىدۇ، مانى ئانداق قىلىدۇ، ماۋۇ قاننى كۆپەيتىدۇ دېگەن نەرسىلەردە قان كۆپەيتىش تەركىبى بار. ئەمما سوغۇق ئىسسىققا مۇناسىۋىتى يوق بولۇپ قالدى ئانىڭكى. غەرب تېبابىتىنىڭ سوغۇق بىلەن ئىسسىقنى، ھۆل بىلەن نەمنى ئېتىراپ قىلمايدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ بەزىسى ماس كېلىپ، بەزىسى كەلمەيدۇ. بەزىسى پايدا قىلىپ، بەزىسى پايدا قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن كىتابلارغا يېزىلغان ما كېسەلنىڭ يېمەكلىكى نېمە دەپ تورغا كىرگۈزسە، پايدا قىلىدىغان بىر مۇنچە نەرسىلەر، زىيان قىلىدىغان بىر مۇنچە نەرسىلەر بار. ئەمما ئۇ ھەممە ئادەمگە پايدا قىلماقلىق، ھەممە ئادەمگە زىيان قىلماقلىق. ئاشۇ يېزىپ قويغان نەرسە. بەزى ئادەمگە پايدا قىلىدۇ، بەزىگە زىيان قىلىدۇ. ئەمدى ئۇنى قانداق چۈشەندۈرسە دېسە، ئەمدى ھەممە ئادەمنىڭكى بەدەن قۇرۇلمىسى ئوخشىمايدۇ، مىجەزى ئوخشىمايدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ مىزاجىغا كېتىدۇ. يا مىزاجنى ۋايىغا يەتكۈزۈپ تېخى بىلمەيدۇ، ياكى ئاشۇ يېيىتقان، ئىچىتقان نەرسىنىڭ ئىسسىق سوغۇق ھۆل قۇرۇقلۇقىنى بىلمەيدۇ. خاس خىمىيەگە تايىنىپ دەيدۇ، ئەمما مەن ئۇ خىمىيەگە تايىنىپ دېگىنى خاتا دېمەكچى ئەمەس. ئۇنىڭ ئاۋۇ ماددىي تەرىپى. خىمىيەدىكى، مەسىلەن، مانىڭدا ئاقسىل بار، قەنت بار، ۋىتامىن D، مانىڭدا ئارتۇق، ۋىتامىن C، مانىڭدا يۇقىرى دېگەن گەپلەر ئۇنىڭ ماددىي تەرىپى. ئەمما ئۇنىڭ يەنە مەنىۋى تەرىپى بار، كۆرگىلى بولمايدىغان. ئۇ ئىسسىق سوغۇق ھۆل قۇرۇق. چۈنكى ئۇ ئىسسىق سوغۇق ھۆل قۇرۇق بىزنى ياشاۋاتقان بۇ دۇنيادا قۇياشتا بىزنىڭ ئۇنىڭ نۇرىنى بىز ئىچىۋاتىمىز. بىز يېگەن يېمەكلىكلەر ئۇنى قوبۇل قىلىۋاتىدۇ. سۇنىڭكى تەركىبىدىكى سوغۇقلۇقنى، نەملىكنى بىز قوبۇل قىلىۋاتىمىز. ئۇنى يېگەن نەرسىلىرىمىزمۇ شۇنى قوبۇل قىلىۋاتىدۇ، بىزمۇ قوبۇل قىلىۋاتىمىز. تۇپراقنىڭكى تەركىبىدىكى نۇرغۇن نەرسىلەرنى بىز قوبۇل قىلىۋاتىمىز. بىزنىڭ بەدىنىمىزدە ئۇ نەرسە بار. ئەمما ئۇ ماددىي تەرىپى بولغان بىلەن مەنىۋى تەرىپىدە ھۆل سوغۇق، قۇرۇق سوغۇق، قۇرۇق ئىسسىق، ھۆل ئىسسىق دېگەن نەرسىلەر يەنە بەدىنىمىزدە بار. ئۇنى بىر تەرىپىنى ئېتىراپ قىلىپ، بىر تەرىپىنى ئېتىراپ قىلمىغاندەك بولغاندىن كېيىن، شۇڭا بەزىسى ماس كېلىپ، بەزىسى ماس كەلمەيدۇ. ئەمما تېبابەتتە بىزنىڭ ئۇ ئىسسىق سوغۇقىمۇ بار، ئارقىسىدىن ئۇنىڭ تەركىبىمۇ بار، ئىككىلىسى بار. سان، سۈپەت جەھەتتە دەيمىز شۇڭا. شۇڭا ئاللا رازى بولسۇن. بۇلار كۇمىلاچقىلام شۇ ئۆزىنى زورلاپ، دورىغىلام. ھە، شۇنداق قىلىدىكەن. بىزدەك ئۇنداق ھېلىقى ئۇيغۇر تېبابىتىدىكى دورىلارنى ھېلىقى توختىماي يېمىسەكمۇ، شۇ بەدىنىمىزگە پايدىلىق يېمەكلەرگە ئۆزىمىزنى زورلاپ يەپ، كونترول قىلىدىكەنمىز. ئۇنىڭدا مۇنداق ئىش بار. ئاۋۇلار ۋىتامىننىڭ كاملىكىنى قاندىن بىلدى. شۇڭا ۋىتامىن سنى يەڭ، ماۋۇ كاملاپ قېپتۇ دەپ بېرىدۇ. بىز ۋىتامىن سنىڭكى كاملىكىنى بىلىمىز. ۋىتامىن س پالان نەرسىدە بار دەيمىز. ئۇنىڭ ئاشۇ ئادەمنىڭ بەدىنىگە ماس كېتىدىغىنى دەپ بېرىمىز-دە ئۇنى. ھەممە ۋىتامىن س ئاشۇ چۈشمەن نەرسىدە بار. ئەمما ئۇنىڭ ئىسسىقى بار، سوغۇقى بار. ئىسسىقىنى ئۇ ئادەمگە ماس كېلەمدۇ، سوغۇقى ماس كېلەمدۇ، ئۇنى بىز ئانىڭغا ئۇقتۇرالايمىز. ئۇنىڭ ئۈچۈن ئانىڭدا زىيان قىلىپ يا باشقا بىر كېسەللىك پەيدا قىلمايدۇ. ياكى ئۇنىڭ ئۈستىگە بىز ئۇ دەرىجىدە ئىنچىكە بىلمەيدۇ تېۋىپلار. ئۇ خىمىيە، بىيوخىمىيە دەرىجىسىدە ئاكادېمىك بىلمەيمىز ئۇ ۋىتامىننىڭكى، تەركىبلەرنىڭ، خىمىيەۋى تەركىبلەرنىڭ ماۋۇ ئانداق، ماۋۇ ئۇنداق دېگەن. ئەمما بىزنىڭ بەدىنىمىز بىلىدۇ. بىز ئىسسىق سوغۇق ھۆل قۇرۇقنى ئۇدۇللاپ، ئۇنىڭ بەدەنگە بەرسەك، كىرگۈزسەك، ئۇنىڭ ئارتۇق كەپ قالغان قىسمىنى بەدەن چىقىرىۋېتىدۇ. ئۇنىمۇ بىلىمىز. ھېلىقى ئاقسىل، ماي، قەنتنى ئېلىپ قالغان بىلەن ئارتۇقىنى، ما ۋىتامىن، مىنېرال ماددا، ھېلىقى سىنك، مىس، ئالتۇن دېگەن نەرسىلەرنىڭ ئارتۇق كەپ قالسا بەدەنگە لازىم ئەمەس بولسا، بۇنى ئەپ قويلى، كېيىنكى قېتىم ئىشلىتەمىز دېمەيدۇ بەدەن. ئۇنى چىقىرىۋېتىدۇ. كەم بولاپ قالسا، سۈزۈپ ئەپ قالىدۇ، شۇڭا تولۇقلىنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭ ھەممىنى تولۇق بىلمەسلىكىمىزنى بەدەن بىلگەنلىكى ئۈچۈن ئۇيغۇر تېبابىتى يەنە ھازىرغا قەدەر بىر كىمنىڭ ئالدىدا سىنىپ قالماي، چۈشۈپ كېتىپ قالماي، خاتالىشىپ قالماي، ئۆلتۈرۈپ قالماي بىر كىمنى مۇنداق كېتىۋاتىدۇ ئەمدى. شۇڭا بۇنىڭ تەبىئىي بولغىنى تېبابەتنىڭ ئاشۇ دۇنيا مېدىتسىنا يەنە ھېلىقى دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭكى ھېلىقى 92-يىلى بېيجىڭ خىتابنامىسى بار. ئاشۇ خىتابنامىدا پۈتۈن دۇنيا مېدىتسىنا خادىملىرى، مۇتەخەسسىسلىرى يىغىلىپ بېيجىڭگە، پۈتۈن دۇنيا ئىنسانىيەت دۇنياسىنىڭكى ساغلاملىق ئىشلىرى ئەنئەنىۋى تېبابەتكە موھتاج ناملىق خىتابنامە چىقارغان. 6-ئاي، نېمە، 10-ئاينىڭ 24-كۈنى ئېسىمدە قالغان بولسا، ئۇنتۇلمىغان بولسام. شۇ كۈنى شۇڭا دۇنيا مېدىتسىنا ئەنئەنىۋى تېبابەت كۈنىنى خاتىرىلەش كۈنى دەپ بېكىتىلگەن. ئاشۇ كۈنى ئاشۇنى خاتىرىلەۋاتىدۇ پۈتۈن دۇنيادا. ئۇ 92-يىلنىڭ يانقى دۇنيانىڭ ساغلاملىق ئىشلىرى ئەنئەنىۋى تېبابەتكە موھتاج دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يانىپمىز ئەمدى. غەرب تېبابىتىنى تاشلاپ، مانىغا يېنىشىمىز كېرەك. بولمىسا ئاۋۇ بىزنىڭ ساغلاملىق ئىشلىرىمىزنىڭ ھۆددىسىدىن چىقالمىدى. خەتەر چىقىۋاتىدۇ بۇنىڭدا دېگەننى بىلدۈردى-دە ئەمدى بۇ. مەسىلەن، بىز مۇشۇ قېتىمقى كورونادا ئۇيغۇر تېبابىتى يەنە ئاشۇنىڭغا دورا قىلدۇققۇ ئەنە. پۈتۈن خەلقىمىز ئۇنىڭغا گۇۋاھ. ئۆزبېكىستان، قازاقىستان تەرەپكە 1.5 مىڭ كىشىلىك دورا ئەۋەتتۇق. مۇشۇ ئىستانبۇلدىن. مىشەدە ئۇيغۇرلىرىمىزنى، بەزى بىزنىڭ بىلىدىغان تۈرك كېسەللىكلىرىمىزگە دورا بېرىپ، مۇشۇ كورونانىمۇ ياخشى داۋالاپ، ساقايدى ئەمدى. خەتەر چىقمىدى ھازىرغا قەدەر. ئەمدى دېمەك، جىگەر كېسىلى تارقالغاندا شۇنداق بولغان. بىزنىڭ ئۇ كىتابلىرىمىزدىن ھازىرقىدەك ۋىرۇسلار چىقمىغان بىلەن، ۋىرۇسنى بەدەندە ياشىتالمايدىغان بىر ھالەتنى شەكىللەندۈرۈش بار يا. بەدەننى تەڭشەش ئارقىلىق ئاشۇنداق بۇزۇق، نېمە، ھېلىقى ناچار كېسەل پەيدا قىلىدىغان مىكروبقا ئوخشاش جانىۋارلارنى ياشىمايدىغان بىر مۇھىتنى ھاسىل قىلالايمىزكەن. مۇھىت ياخشىلانغاندىن كېيىن ئۇ يەردە ياشىمايدۇ. ياشايدىغان مۇھىتنى، ئۆلتۈرىدىغان دورىنى بەرسەك، ياشايدىغان مۇھىت ئەينەن تۇرسا، ئۇ ئۆلگەندىن كېيىن، مەسىلەن، چىۋىنگە DDV چاچساق، ئۆلەپ بولاپ، كېيىن يەنە بىرەر سائەتتىن كېيىن قوپىدۇ ئورنىدىن. يەنە پەيدا بولىدۇ. يەنە پەيدا بولىدۇ بەدەندە. يەنە دورا بېرىمىز، يەنە ئۇنىڭدىن تازىلىۋاتساق بولمامدۇ ئۇنى ئۆينى؟ تازىلىۋاتساق چىۋىن، پاشىلار بولمايدۇ، شۇنداق ئەمدى. بۇ بىر ئاددىي قائىدە ئەمدى. شۇڭا بۇنىڭدا مەن غەرب تېبابىتىدىن ئوقۇدۇم يېشەيەندە. ئەمما ئۇيغۇر تېبابىتىنى ئاتا مىراس دەپ قىلىۋاتىمەن. يەنە ئۇنى قىلماي مانا قىلدۇق ئەمدى. نېمىشقا دېسە، بۇ تېبابەتنىڭ ئۇلى مۇستەھكەم. بۇنىڭ پەلسەپىسى ئىسلام پەلسەپىسى بىلەن بىرلەشكەن. يىلتىزى بىر. ئاندا بولغاندىن كېيىن بۇنىڭ ئاندا يوچۇق يوق. مەنتىقىگە ئۇيغۇن يەرلىرى جىق ئەمدى. ئاللا رازى بولسۇن. ئۇيغۇر تېبابەتنى ئۆز ۋەتەندە تارتىپ، شۇ ئۇيغۇر تېبابەتكىلا داۋالىنىپ، ھازىرغىچە شۇنىڭغا كۆندۇق. ماشائاللا. ئەمدى مۇشۇ ھەزىم قىلىش سىستېمىسىگە، ئەڭ ئاخىرىدىكى سوئالغا كەلسەك، مۇشۇ ھەزىم قىلىش سىستېمىسىغا پايدا قىلىدىغان يېمەك-ئىچمەك، بولۇپمۇ بىزنىڭ ئۇيغۇر ھازىرقى شارائىتىمىزغا ماس كېلىدىغان، ئۆزىمىز ئالالايدىغان، يېيەلەيدىغان، بىزگە، قۇربىتىمىزگە يېتىدىغان مۇشۇ پايدا قىلىدىغان يېمەك-ئىچمەك توغرىسىدا سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بولىدۇ، ئوبدان سوئال بولدى. ئەمدى ئۇ يېمەك-ئىچمەك دېگەندىن كېيىن بۇ بىر سىستېما بايا كۆرسەتكەندەك، ئاشۇ ئېغىزدىن بوشلۇقىدىن باشلانغانچە تاقى مەقئەتكە بارغۇچە بولغان ئارىلىقتىكى ھەزىم قىلىشقا ۋە يېگەن يېمەكلىكلەرنى قان تومۇرغا سىڭدۈرگۈچە بولغان بىر يۈرۈش ئەزالىرىنىڭكى سىستېمىسى بۇ. ئەمدى بۇنىڭدا ئىسسىقدىنمۇ كېسەل بولۇشى مۇمكىن، سوغۇقتىن بولۇشى مۇمكىن، ھۆلدىن بولۇشى مۇمكىن، قۇرۇقدىن بولۇشى مۇمكىن. قۇرۇق ئىسسىق، ھۆل ئىسسىق، قۇرۇق سوغۇق، ھۆل سوغۇقتىن بولۇشى مۇمكىن. ئەمدى قايسىنىڭ بولسۇن، ھازىرچە ھەزىم سىستېمىسىگە پايدىلىق بولغان يېمەكلىكلەر بىرى، مۇشۇ تەبىئىي بولۇش لازىم. ئىككىنچى، ھېلىقى تۈرى كۆپ بولۇش لازىم. ئۈچىنچىسى، مىقدارى نورمال بولۇش لازىم. ئەمدى ئۇ ھەرقانچە پايدا قىلىدىغان نەرسە بولسىمۇ، مىقدارىنى ئاشۇرۇۋاتسا ياكى ئۇنىڭ ساقلاشتا بۇزۇلغان ياكى ئىسسىق يەيدىغان نەرسىنى سوغۇق، بەك مۇزدەك سوغۇق يېگەن ياكى ھېلىقى باشقا نەرسە ئارىلىشىپ قالغان، مىكروبلانغان مۇنداق بىر نەرسىنى يېمەسلىك لازىم ئەمدى. ئەمما ھەزىمگە پايدا قىلىدىغان نەرسە بىزنىڭ ئۇيغۇر ئۆرپ-ئادىتىگە سىڭىپ كەتكەن، مەسىلەن، سۇيۇق تاماقلار يېسەك، چۆچۈرىگە ئوخشاش، سۇيۇق ئاشقا ئوخشاش، سۇيۇق تاماق يېگەندە پىننە، تامام. پىننىنى ئۇۋاپ، ئىشىكنىڭ بېشىغا، ئېتىزلىقتىن ئەكىگەنچە باغلاپ ئېسىپ قالغىلىق. بىز كىچىك ۋاقىتلاردا يېزىدىكى ئۆيلىرىمىزدە شۇنداق. ئۇنى ئەپلام شارتتا دەيمەن، قولدا مۇنى ئۇلاپلام ئاشقا سېلىپ يەيدۇ ئەمدى. ئەمدى باشقا ئادەم كۆرسە، بۇ بىر ھېلىقى توپا، چاڭ-توزاڭنىڭ تۈپىدە تۇرغان نەرسىنى ئېزىپ، ئانىغا سالغاندەك كۆرۈنىدۇ. ئەمەلىيەتتە بۇ چۆچۈرىنىڭكى مەيدىسىنى ئېچىشتۇرىدىغان، قورساقنى ئاز-پاز غولدۇرلىتىدىغان ياكى سۇ يانىدىغان مۇشۇ ئىشلاردا ئاشۇ ئوڭشايدۇ ئەمدى. ئان يەنە بەزى ۋاقتىدا، مەسىلەن، پولو ئەتسەك، زىرە، داما. ئاشۇ زىرە سېلىۋېتىلغان، پولودىن زىرە چىقىدۇ. بىز قەشقەر، خوتەنلەردە زىرە، تويدىمۇ زىرە سالىمىز. ئېنىڭدىن كېيىن مانتۇ خوشاڭ ئەتسەك، قارىمۇچ. شۇنداقمۇ؟ ئۇنىڭغا قارىمۇچ سالمىسا ئوخشىمايدۇ. قارىمۇچ ياكى ئاقمۇچ، ئانى سالىدۇ. ئېنىڭدىن كېيىن بۇنداق ئېغىر تاماقلارنى يېگەندە ياكى جىقراق يەپ سالغان ۋاقتىدا، ئېنىڭدىن كېيىن چېيىمىز بار ئەمدى، دورا چايلىرى. مەسىلەن، دورا چايلار نېمىدىن تەركىب تاپقان دېسە، پىلپىل، قارىمۇچ، زەنجىۋىل، لاچىندانە، دارچىن، گۈلدارچىن، ئانا ئارقىسىدىن ئازراق قىزىلگۈل، بەديان، بەزىلىرىگە ئۆزى چىڭسەينىڭ، يەنى كەرەپشىنىڭ ئۇرۇقى، ئۇنىڭغىمۇ زىرە، پىننە قاتارلىق دورىلارنى سېلىپ، ناھايىتى پۇراقلىق، ئاچچىق چۈچۈك بولغان، ياكى ئاچچىق بولغان چاي دورىسى بار ئەمدى. ئۇنىڭ ئارقىسىدىن ئىچىدىغان. ئېغىر تاماق يېگەندە ئىچىدىغان. مۇشۇلار بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىزگە سىڭىپ كەتكەن نەرسىلەر. ئەمدى ئاۋۇ يەيدىغان نەرسىلىرىمىزدە ئاشۇنداق، مەسىلەن، شورپا سالسا، شورپىدا گۆش پۇشۇرماقچى بولساق، ئۇنىڭغا پىياز سالىدىغان ئىش بىزدەك ئادەمنىڭ ئىشى ئەمەس، بىزنىڭ ئىشىمىز ئۇ. بىز پىيازنى سالىمىز، ئوبدان پىشىدۇ. ئارقىسىدىن سەۋزە چامغۇر سالىمىز. ئانىڭكى ھېلىقى قان پەيدا قىلىدىغان، قاننى قويۇلتىدىغان، قاندىكى يېپىشقاقلىقنى ئاشۇرۇۋېتىدىغان تەركىبنى پىياز بىلەن يوق قىلىدۇ. ئېنىڭدىن كېيىن قەۋزىيەت قىلىدىغان تەرىپىنى ئەكېلىپ، سەۋزە، چامغۇر بىلەن، ئانىڭ شورپىنىڭ ئۈرۈمچى قەشقەردە شۇنى ئىچسەك، گاڭزا شورپىسى دەپ، شۇ نەرسىلەر چىقىدىغۇ شۇنىڭ ئىچىدىن. گاڭزىمىزنىڭ ئىچىدىن شۇ نەرسىلەر چىقىدۇ. ئاقسىتىن تېخى بەزى ئادەملەر قارىمۇ سالماي يۇمغاق سۈپ سالىدۇ. چۈنكى نېمە ئەمدى ئۇ؟ قان بېسىمى يۇقىرى ئادەم سوغۇق نەرسە سېلىش لازىم. قارىمۇچ ئۇنىڭغا سالماي، شورپىغا. يۇمغاق سۈپ سالىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ شىرە گۈرۈچ ئاشلىرىمىز بار. ئۇنىڭغا ھەر خىل ئەينالۇ، چىلان، قارىيۈرەك دېگەن نەرسىنى سەپ تۇرۇپ ئېتىدۇ ئۇنى. ئاشنىڭ ئۆزىدىن چىقىدۇ شۇ، گۈلىنىڭ ئورنىدا چىقىدۇ. ئۇنىڭغا كېلىپ يۇمغاق سۈپ سالىدۇ. قىزىتمىلىق بولاپ قالسا كېسەل، شۇنداقمۇ ئەمدى؟ دېمەك، بۇ يەردە مەن پالان نەرسە ھەزىمگە پايدا قىلىدۇ دەپ ھېلىقى كېسىۋاتسام، خاتالاشقان بولۇپمىز، غەرب تېبابىتى بىلەن ھېچ پەرقىمىز بولمايدۇ. بىزنىڭ يېگەن ئىچكەن نەرسىلىرىمىز، ئاشۇ ئادەمنىڭ مىجەزى. ئەمدى مىجەزى مەسىلەن، ھەممىدەم ئاغرىپ، مېنىڭ يېنىمغا يا بىر تېبىپنىڭ يېنىغا كەپ ئاغرىشى لازىم ئەمەس. ئاشۇ ھەممىمىزنىڭ بەدىنىدە مەندىنمۇ، بەلكىم ئاشۇ بىزنىڭ ئۇستازلىرىمىز تۇردى ھاجىم، ئەمەت ھاجىمدىن ئۇستا تېبىپ بار ئىنسان بەدىنىدە. ئۇ نېمە دېسە، شۇ ئادەمنىڭ كۆڭلى تارتىدۇ. ئاشۇ نەرسىنى يېيىشنى تارتىدۇ. ياكى يېگۈسى كېلىدۇ. دېمەك، ئاشۇ نەرسە شۇ ئادەمنىڭ بەدىنىدە كام ياكى شۇ ئادەمنىڭ مىجەزىگە شۇ لايىق. ئەمدى ئۇنى يېگەن چاغدىمۇ مانى سەپ يېگۈسى كېلىدۇ، بەزىسى يۇمغاق سۈپ سالغۇسى كېلىدۇ، بەزىسى قارىمۇچ سالغۇسى كېلىدۇ، بەزىسى قارا چاي ئىچكۈسى كېلىدۇ، بەزىسى دورا چاي ئىچكۈسى كېلىدۇ. دېمەك، ئاشۇ ئادەمنىڭ بەدىنىدىكى تېبىپنىڭكى، ئاشۇ ئۇستا تېبىپنىڭكى يازغان رېتسېپى ئاشۇ، ئاشۇ ئادەمگە. شۇڭا بىز مۇشۇ ئۆزىمىزنىڭكى تەبىئىتىگە تارتىدىغان، تەبىئىتىگە ماس كېتىدىغان، ئۇنىڭ ئۈستىگە بىزدە ئالدىنقى قېتىم ياكى ئالدىدىكى ئايدا ياكى ئالدىدىكى يىلدا شۇ نەرسىنى يەپ، پايدا قىلغان، زىيان قىلغان ياكى مەيدىمىزنى بۇزغان يا قۇستۇرغان بىر تارىخىمىز بار، ئەمدى. ئۇ ئىنسان دېگەن ياشىغاندىن كېيىن بىر يەرگە بارغۇچە نۇرغۇن ئىسسىق سوغۇق بېشىدىن ئۆتىدۇ. ئاشۇنىڭغا ئاساسەن، يېمەك ئىچمەكلەرنى تەڭشىسە ئەڭ مۇۋاپىق بولىدۇ. ئەمدى مېنىڭ ئاشۇ سىلەر دەپ قالغان، ئەمدى ھەزىم سىستېمىسىنى ياخشىلايدىغان دەپ، پايدىلىق بولغان، پايدىلىق بولغان نەرسىلەر پىننە، ھازىر مەن دېگەن، قارىمۇچ، زىرە، بەديان، ئاپى بەديان، زەنجىۋىل، مۇشۇ قاتارلىق نەرسىلەر ئاشقازاننى قۇۋۋەتلەيدۇ دەپ، قاقىلە مەسىلەن، لىچىندانە. بىزمۇ ئاچچىق سۇغا، ئۆيدە ئىچىدىغان ئاچچىق سۇغا بەزىلەر سامساق سەپ قويىدۇ. بەزىلەر ئەكەپ قاقىلە سالىمىز. بەزىلىرىمىز ئۇنىڭغا لىچىندانە سەپ قويىمىز. بەزى پىلپىل سەپ قويىدىغانلار بار. دېمەك، ئاچچىق سۇنىڭ ئۆزىدىمۇ ئادەمنىڭ مىجەزىگە لايىق بىر نەرسە بار ئەمدى. نېمە؟ ئۆيدە مەسىلەن، تۇز چىلايتتۇق بىز كىچىك ۋاقتىدا. تۇزلۇق قاپاق دەيدىغان قاپاق بار ئىدى. تۇزنى مۇنداق، مۇنداق تاش تۇزنى ئەكېلىپ، يوغان تۇزنى پارچىلاپ، ئۇنى بىر قاپاققا سېلىپ، ئۇنىڭ تۆپىسىدىن سۇنى قۇيۇپ قويساق، تۇزلۇق، تۇزلۇق. ئۇنىڭغا ئىگىر سەپ قويىدىغان ئادەملەر بار. ئىگىر. ئىگىر كالتسىينى كەمەي نېمە قىلىدۇ؟ ئاشۇرىدۇ، كالتسىينىڭ شۈمۈرۈشىنى ئىلگىرى سۈرىدۇ. دېمەك، تۇزلىرىمىزغا ئاشۇنداق چىلاغلىق. ئاۋۇ. يۇقۇملۇق كېسەل تارالغان ۋاقتىدا كۆللىرىمىزگە ئاشۇنداق، قۇدۇقلىرىمىزغا ھەر چوڭ تاغالىغا دارىنى قاچىلاپ، ئاشۇنى تاشلاپتىكەن. بىزنىڭ تارىخىي كىتابلىرىمىزدا بار. دېمەك، مۇشۇنىڭ ئۆزىمۇ بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىزگە سىڭىپ كەتكەن ساغلاملىقنى ساقلاش ھېلىقى كۆرسەتمىلىرى ئەمدى. ھايات، يەنى ساغلام ھايات يوللىرى. ئەمدى ئاشقازانغا پايدا قىلىدىغان نەرسىلەر ئۇنىڭدىن بۆلەك، مەسىلەن، پىننە گۈلقىنى بار، پىننىدە گۈلقەن ياسايمىز. ئۇ گۈلقەننى مەيدىمىز بۇزۇلۇپ قالغاندا يېسەك، ئاشقازان ئېچىشقان، قاينىغان، سۇ يانغان چاغلاردا پايدا قىلىدۇ پىننە گۈلقىنى. يالپۇز گۈلقىنى دەپ، نېمە قىلىپ قالغاندا، بېشىمىز ئاغرىپ قالغاندا، گال ياللۇغلىنىپ قالغاندا، ئۇ گۈلقەنلىرىمىز بار، يالپۇز چېيىمىز بار، ئۇنى ئىچىدىغان. ئۇنىڭدىن باشقا ما ئالاقات، نېمە، ئەينالۇ، تەمرىندە دەيدىغان نېمە بار، ئۇ شورپا ئىچىپ، بېشى ئىسسىپ قالغان، باشى ئاغرىپ قالغان ئادەملەر ئىچىدىغان ئىچىملىكلىرىمىز. دېمەك، مۇشۇنداق نەرسىلەر ئەمدى بىزنىڭ ئادىتىمىزگە سىڭىپ كەتكەن مۇشۇ نەرسىلەر. بىرى تەبىئىي نەرسىلەر، يەنە بىرسى مۇشۇ ھەزىم سىستېمىسىنى ياخشىلايدىغان نەرسىلەر. مەسىلەن، ئۇماچلىرىمىز بار، گۈلە سەپ ئېتىدىغان ئۇماچ. گۈلە نېمە ئىشقا سالىدۇ دېسە، قېزىۋېتىپ قالغان ئادەمنى. ئۇماچقا گۈلىنى سەپ، قوناق ئۇنىنى تازا قوچۇپ، ئۇنىڭغا چامغۇر، بىدە قاتارلىقلارنى سېلىپ ئىچسە، تەرەت شۇنداق راۋان ماڭىدىغان. ئەمدى مۇشۇمۇ ئاشقازان، ئۈچەي، يەنە ھەزىم سىستېمىسىگە پايدا قىلىدىغان دورىلار قاتارىدىكى نەرسىلەر. ئۇ ھەممىسى خاس ئاشقازان بۇزۇلسا، جاۋاش كۇمۇنى، ماتۇدۇل ھايات، جاۋاش ئەمبەر، جاۋاش مۈشۈكى، جاۋاش جالىنوس، جاۋاش ئۇت دەيدىغان دورىلار بار. مۇشۇ بەرى ئاشقازاننىڭ دورىلىرى. مۇشۇ ئۇيغۇر تېبابىتى ئىشلىگەن ئاشقازان دورىلىرى. ئۇنىڭدىن باشقا ئىچىملىكلىرىمىز بار، شۇ ئاشقازاننى ياخشىلايدىغان دىنار، بۇزۇرى شەربىتى دەيدىغان. ئەمما بۇ دورا، بۇ بىزنىڭ يېنىمىزغا كەلگەندە قىلىدىغان ئىش ئەمدى. شۇنداقمۇ؟ ئەمدى سىلى سورىغان سوئال، ئۆيدە ئۇلار ئۆزى نېمىگە دىققەت قىلىدۇ دېسە، بىرىنچىدىن، يېمەك-ئىچمەككە دىققەت قىلىش، مىقدارىغا دىققەت قىلىش، تەبىئىيلىكىگە دىققەت قىلىش، قورساقنىڭ تويۇش-تويماسلىقىغا دىققەت قىلىش، ئانداق توياپ ئۆتكۈزۈۋېتىش ئەمەس. ھازىر بىر نەرسە يەپ، 2 سائەتتىن كېيىن يەنە بىر ئابدانراق تاماق يەپ قالسا، مەيلى ئەمدى دەپ يەۋېتىدىغان، ئۇ ئەخلاقسىزلىق ئەمەس-دە بىز. 2 سائەت ئىلگىرى تاماقنى ما ئاشقازان مىڭ تەس ئۇنى قوشاپ، بۇنى قوشاپ، ئەمدى تولغاپ، ئىككى بارماق ئىچەك ئۆتكۈزەي دەپ تۇرسا، يەنە پولودىن بىر مۇنچە تۆت كاۋاپ بىلەن يەۋاتسا ئارقىسىدىن. بالدىقىسىنى ئۆتكۈزەمدىمەن، ماكىنىكىسى ما، شۇنىڭ ئانى مانى قوشاپ، تازا ئېلىشتۇرۇپ، شۇنىڭ قورساق ئاچمايدىغان بىر نېمە قىلىپ قويسام، بۇ مەن دېگەن يېمەكلىكتىن پايدىلىق نەرسە بولسىمۇ، ئاشۇ يېگەن نەرسە ئاشقازان، ئۈچەيگە، ھازىر سىز سورىغان سوئالغا پايدىلىق بولسىمۇ، مىقدار ئېشىپ كەتكەن سەۋەبتىن زىيانلىققا ئايلىنىدۇ. زىيانلىق نەرسە بۇ. چۈنكى ۋاقتىغا دىققەت قىلمىدى ئۇ، پايدىلىق دەپ. ھازىرقى مەسىلە مېدىتسىنا دوختۇرلىرى بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا چىققان مەسىلە مۇشۇ. مەسىلەن، بۇ يەردە مەندە جىگەر ماي قاپلاقلىق، قاندا ماي يۇقىرى دەيدۇ. نېمە يېمەيمەن، نېمە يەيمەن دەيدۇ. مايلىق ھايۋان مايلىرىدىن ياسالغان يېمەكلىك يېمەڭ دېسەك، سېمىز گۆشمۇ كىچىك كەتتى، مانتا قوشان گۆش كىردىمۇ كىچىك كەتتى شۇنىڭغا. سېرىق مايدا ئەتكەن، سېرىق ماينى جىق ھەسەلگە ئېلىشتۇرۇپ يېگەن ئەتىگەندىكى ناشتا، ئۇمۇ كىچىك كەتتى، شۇنداقمۇ ئەمدى؟ ئۇنى بىرنى يېمەڭ دەيمىز، نېمە يەيمەن دەپ سورىسا، تۇرۇپ يەڭ، بەسە يەڭ، ئۇنى يەڭ، بۇنى يەڭ، مېۋە-چېۋىدىن ئانى يەڭ، مانى يەڭ دەپ بىر مۇنچە پايدىلىق نەرسە كۆرسىتىپ يېمىزكەن. ئاقسىتىن ئۇ ئادەم بالدى يېگەن پولو، مانتا قوشان يەپ بولاپ، ئەمدى تېيىپ دېگەن پايدا قىلماقچى بولغان نەرسىنى يەي دەپ، توياپ بولغان قورساققا يەنە بىر مۇنچە نەرسىنى يەپ، مەن پايدىلىق دوختۇر دېگىنىنى يېدىم دەيدۇ. بىزنىڭ دېگىنىمىز ئۇ ئەمەس. يېمەي ئانى. قورسىقىڭىز ئاچ چاغدا يەڭ ئۇنى. تاماقنىڭ ئورنىغا يەڭ ئۇنى دېمەكچى. تاماقنى ئازراق يەپ، تويمىغان يەرگە ئانى يېسىڭىز مەيلى. ياكى تاماقنى يېمەي ئانى يېسىڭىز مەيلى. ئەمما تاماقنىمۇ يەپ، ئۇنىڭ ئارقىسىدىن ئۇ تويغۇزۇۋېتىپ بولاپ، ئانى خۇمارلاپ، ماڭا پايدا قىلدى دېگەن دەپ يېسە، ئۇ ۋاقتىدا ئۇ زىيانلىق ئۆتىدۇ ئەمدى ئۇ. توغرا. ئەمدى يادىمىزغا كەلگەندە دېدۇق. ئاللا رازى بولسۇن. ئېكران ئالدىدىكىلەر كەچۈرەر ئەمدى دېمەي قالغان. يا، ئاللا رازى بولسۇن، ناھايىتى ياخشى دەپ بەردىلەر. بولۇپمۇ ئۆزىمىزنىڭكى ساغلاملىقىنى ئۆزىمىز ئويلىمىساق، ھازىر مۇشۇ يېيىش ئىچىشتىنلا قەتئىيلا ئۆزىمىزنى تارتمايدىغان، دىققەت قىلمايدىغان بولۇپ قالدۇق. ئۇيغۇر ئاشخانىلاردا بولسۇن، مەيلى نەدە بولساق، تاماقلىرىمىزنىڭكى، ئۇيغۇر ئاشخانىلارغا كىرسەكمۇ، تاماقلىرىمىز ئاچچىقلىرى بار، تاتلىقلىرى بار، ھەر خىللىرى بار، ياغ جىقى بار، ھەر خىللىرى بولۇپ كەتتى. بەدەنگە پايدىلىقلىرىمۇ بار. شۇ بەك ياغلىقنى يەۋېتىپ بەدەنگە سەمرىپ كېتىدىغانلارمۇ بار ئەمدى. توغرا. شۇنىڭغىلا دىققەت قىلساق، ئىنشائاللا، بەدىنىمىز ساغلام بولىدىكەن، شۇنى ئۆگىنىۋالغان بولدۇم. ئاللا رازى بولسۇن، بۈگۈن ناھايىتى ياخشى بىر پروگرامما بولدى. بولۇپمۇ مۇشۇ ھەزىم قىلىش، سىڭىشتىكى مۇشۇ ئەزانى تامامەن بىر دەرس ئاڭلىغاندەك بولدۇم سىلدىن. ھەقىقىي ئۆگەنگەن بولدۇم بەدەن ئىچىدىكى نەرسىلەرنى. تېخىمۇ دىققەت قىلىدىغان بولىدىغان بولدۇم ئىنشائاللا. ئۇنداق بولسا بۈگۈنكى پروگراممىنى شۇ قىلدى. سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. ئۇنداق بولسا ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، بۈگۈن مۇشۇ ھەزىم قىلىش سىستېمىسى توغرىسىدا ئۇستاز بىلەن ناھايىتى ياخشى بىر پروگرامما ئۆتكۈزگەن بولدۇق. ئېكران ئالدىدىكى سىلىمۇ ناھايىتى ياخشى تىڭشاپ، مۇشۇ شەكىلدە، مۇشۇ ھالدا ئۆزۈڭلارنى دىققەت قىلىپ، بولۇپمۇ يېيىش ئىچىشكە ناھايىتى دىققەت قىلىپ مېڭىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئۇنداق بولسا، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرچە بولىدۇ. كېلەر قىسىم پروگرامما كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئاللاھقا ئامانەت.